Bonjour. Ce cours est destiné aux étudiants du deuxième semestre des études fondamentales du département de langue et littérature française. C'est une initiation qui vise à amener les étudiants à comprendre et maîtriser les concepts de base liés à la lexicographie et à faire un bon usage du dictionnaire. À la fin de cet élément de module, vous serez capable de maîtriser les concepts de base liés à la lexicographie, distinguer les différents types de dictionnaires, utiliser le dictionnaire comme moyen d'auto-perfectionnement de la langue. Le mot lexicographie est composé des éléments lexikos du grec lexikos lexique et graphie écrire, est une branche de la linguistique. Bien que les deux disciplines, la lexicographie et la lexicologie, s'intéressent au lexique, elles se distinguent sur plusieurs plans. Alors ces disciplines sont en perpétuel échange. Alors ce cours comporte 4 chapitres. Le premier sera réservé à un aperçu historique qui servira à présenter les différentes étapes qu'a connues la lexicographie française. Le deuxième chapitre sera consacré à la typologie des dictionnaires. Le troisième s'intéressera à la nomenclature en abordant la question ou les questions relatives à la taille, le classement adopté, etc. Et enfin, un dernier chapitre abordera l'étude de la microstructure, l'article du dictionnaire, notamment à l'endroit des deux pièces maîtresses de tout dictionnaire, la définition et l'exemple. Les lexicologues se servent des objets de la lexicographie et les lexicographes bénéficient des apports de la lexicologie au niveau de la confection des dictionnaires. Alors, la distinction fondamentale réside dans le fait que la lexicologie est une science du lexique, tandis que la lexicographie est une discipline pratique, confectionnée des dictionnaires. Eu égard à ce caractère pratique, certains linguistes l'appellent même ou la nomment même, nomment la lexicologie comme la lexicologie applique. Alors, pour l'aperçu historique, entre le 15e et le 16e siècle, c'est la naissance de la lexicographie en Europe et en France, sous l'influence d'événements et circonstances multiples qu'on ne va pas citer, par exemple la Renaissance, l'invention de l'imprimerie, le goût des voyages, les formateurs ou les voyages formateurs au sein de l'Europe, etc. Alors, citons comme exemple le Dictionarum, ou bien Dictionnaire polyglotte de l'italien Ambrogio Calepino entre 1440 et 1510, qui sera nommé ultérieurement par le nom de son auteur, le Calpin, et constituera le début d'une tradition. Donc on se contentera de mentionner ici le nom de l'auteur, par exemple le Littré, le Robert, le Larousse, etc. Au XVIe siècle, la langue française n'étant pas encore stable, d'où l'absence d'un projet de dictionnaire monolingue. Pour cette raison, on assiste à cette époque-là seulement à l'apparition du genre bilingue. En 1539 apparaît le dictionnaire François latin de Robert Étienne, c'est-à-dire français latin. Alors, les mots français venaient en premier dans la nomenclature avec leur traduction en latin, suivie parfois de quelques explications en français. Un événement quand même majeur va marquer l'histoire de la France qui réside dans la fondation en 1635 de l'Académie française Paris-Richelieu. N'oublions pas que c'était l'époque de Louis XIV. Alors, cette institution nationale jouera un rôle fondamental dans la littérature, l'art et les sciences. Ces événements et bien d'autres ont contribué vers la fin de ce siècle à l'apparition de 3 grands dictionnaires monolingues, celui de Richelet en 1680 et celui de Furetière en 1690, enfin celui de l'Académie en 1694. Le XXe siècle a connu quand même une abondance et une variété de dictionnaires que tout le monde connaît, commençant en 1910 le Larousse pour tous, en 2 volumes intitulés ensuite Larousse universel en 1923, le nouveau Larousse universel en 1948. En 1963, sous la direction de Jean Dubois et avec le concours du grand linguiste Claude Dubois, était achevé ce qu'on appelait le grand Larousse encyclopédique en 10 volumes. Mais contrairement au Littré, qui ne donnait pas beaucoup d'importance à la hiérarchisation des éléments qui constituaient l'article, le Robert accordait une importance particulière à l'organisation de la microstructure, sans oublier la qualité du travail définitoire qui déterminait le succès de l'entreprise. En 1967, cette année-là va connaître la naissance de 2 grands dictionnaires, le Petit Robert
et le dictionnaire du français contemporain, qu'on connaît communément sous le nom de DFC. Bien qu'ils voient le jour la même année, ces deux dictionnaires adoptent une méthodologie et une perspective différente. Le DFC est un ouvrage en un seul volume, de format très réduit, destiné surtout au public scolaire et universitaire. Le petit Robert dépasse de loin le DFC au niveau de la taille, de la nomenclature. Alors, si le DFC a choisi la perspective synchronique, le petit Robert, quant à lui, a adopté, ou bien a opté, pour le plan historique. Pour apprendre des mots, pour apprendre les relations entre les mots, on a un outil formidable qui est le dictionnaire. Alors, c'est pour ça qu'il y a une grande importance qui est accordée au dictionnaire dans la progression des apprentissages. Je dis le dictionnaire, je devrais dire les dictionnaires, parce que faut exposer les élèves à une variété de dictionnaires. Des dictionnaires plus visuels, des dictionnaires plus encyclopédiques, des dictionnaires plus linguistiques, des dictionnaires descriptifs de la langue. Pourquoi? Mais parce que chacun de ces dictionnaires-là apporte des informations tout à fait différentes et complémentaires les unes des autres. Un exemple, si on veut nommer une partie d'un appareil bien précis, ce n'est pas dans un dictionnaire de langue qu'on va habituellement trouver l'information, ce sera dans un dictionnaire visuel où on aura l'illustration de l'objet en particulier, de l'instrument, et on pourra voir le nom de ces différentes parties pour les nommer correctement. Si on veut des exemples d'utilisation d'un mot en particulier dans une phrase, c'est dans un dictionnaire descriptif de langue qu'on va le trouver, parce qu'il y a un bon nombre d'exemples. On va voir aussi des relations entre les mots, comme des synonymes. On peut voir des expressions, des locutions construites à partir de ce mot-là. Ça, on va le trouver dans un dictionnaire descriptif de langue. Si on veut savoir le nombre de joueurs dans un sport en particulier, ce n'est ni dans un dictionnaire visuel ni dans un dictionnaire de langue qu'on va le trouver, c'est dans un dictionnaire encyclopédique. En d'autres termes, il faut une grande variété de dictionnaires pour avoir toutes les informations qu'on souhaite avoir sur les mots et sur les relations entre les mots, bien sûr. Quand on parle de dictionnaire, on parle de dictionnaire papier, mais on parle aussi de dictionnaire électronique parce que c'est une autre façon très rapide d'avoir accès à l'information. Il faut présenter une variété de dictionnaires à nos élèves, mais il faut pas seulement les leur mettre sur la table, il faut leur montrer comment les utiliser. Parce que le dictionnaire, c'est une mine importante d'informations, mais il faut savoir comment creuser pour trouver l'information. Alors, c'est important que les enseignants comprennent bien comment sont organisés les dictionnaires qu'ils présentent à leurs élèves et qu'ils explicitent la structure de ces dictionnaires-là pour que les élèves en tirent véritablement profit. La typologie des dictionnaires. Alors, commençons par définir les termes lexicographie et dictionnaire. La lexicographie a deux acceptions. Selon la première, la lexicographie est une technique de confection des dictionnaires. La deuxième, qui est la plus récente, la définit comme étant une étude faite sur les dictionnaires. Alors, remarquons que seule la deuxième signification retiendra notre attention. Le dictionnaire est généralement défini comme un recueil de mots obéissant à un classement et suivi de définitions et d'exemples. C'est un outil destiné à résoudre les questions que l'on se pose sur les mots comme la prononciation, l'orthographe, le sens, etc. Il représente d'une certaine manière notre premier outil didactique. Alors l'objet de la lexicographie est double. Donc elle vise d'une part à élaborer des dictionnaires et d'autre part à étudier, avoir un regard critique sur les dictionnaires. Le but du dictionnaire, indépendamment du genre auquel il appartient, est essentiellement pédagogique et didactique. Autrement dit, le dictionnaire vise d'abord à instruire. Il fournit l'information à l'usager. Pour ce faire, il doit viser d'abord l'exhaustivité, c'est-à-dire traiter le maximum d'entrées, ensuite suivre une méthode appropriée facilitant la consultation. Qu'en est-il de la typologie de ces produits de la lexicographie? Lorsque on aborde la typologie du dictionnaire, la distinction concerne surtout la nature des informations données. Autrement dit, on parvient à différencier entre, par exemple, un dictionnaire de langue et un dictionnaire encyclopédique, suivant les informations véhiculées par chaque type d'ouvrage. Dictionnaire de langue et dictionnaire encyclopédique. Pour faire la différence, le dictionnaire de langue vise la description de l'usage de la langue, tandis que le dictionnaire encyclopédique vise à offrir des informations sur le monde à partir d'un mot d'entrée, considéré non plus comme un signe, mais comme un concept. Le dictionnaire de langue donne des informations sur le lexique d'une langue et l'utilisation des mots, syntaxe, phonétique, etc., dans le discours.
Le dictionnaire encyclopédique met en évidence les nouvelles réalités politiques, géographiques, scientifiques, techniques, etc. Il est généralement illustré à l'aide de dessins, de photographies et de planches. Si le dictionnaire encyclopédique s'attache principalement à la description de l'univers, il fournit quand même également des renseignements sur l'usage des mots. Dictionnaire monolingue et dictionnaire bilingue ou plurilingue, multilingue, on peut les appeler comme on veut. Alors la différence entre ces deux types de dictionnaires réside dans le fait que les ouvrages monolingues traitent le lexique d'une seule langue. L'entrée appartient au même code que le texte qui l'explique. Alors que les dictionnaires bilingues présentent une entrée qui appartient à une langue X et une microstructure appartenant à la langue Y. Les dictionnaires bilingues mettent en rapport les mots d'une langue et leur définition, mais les mots d'une langue et leur traduction dans un autre système linguistique. Ces ouvrages bilingues ou trilingues servent d'outils pour la compréhension et la traduction. Les dictionnaires spécialisés et les dictionnaires généraux, bien sûr, ça existe, on désigne sous le nom de lexique ou bien thésaurus en latin, les dictionnaires spécialisés qui inventorient les mots propres à un domaine de spécialité comme la médecine, l'astronomie, la botanique, etc. Alors même s'il s'agit davantage de lexique, on parlera abusivement des dictionnaires, dictionnaire de la médecine, dictionnaire de l'astronomie, dictionnaire de la botanique, dictionnaire de la linguistique, etc. Les dictionnaires peuvent aussi se spécialiser dans les domaines strictement linguistiques, tels que l'étymologie, les dictionnaires étymologiques, les synonymes, dictionnaires des synonymes, les usages d'une classe sociale donnée, dictionnaire de l'argot, dictionnaire des rimes, etc. Il y en a beaucoup. Avec le dictionnaire sur papier qui a vu un adversaire redoutable, c'est le dictionnaire électronique. Alors avec le dictionnaire sur papier, la consultation se fait de façon linéaire, tandis que pour le dictionnaire électronique, elle peut se faire de façon fragmentée ou linéaire. Par exemple, le consultant peut faire une recherche à partir de la nomenclature du nouveau petit Robert pour trouver l'entrée bureautique, par exemple, tandis qu'avec la version électronique de ce même dictionnaire, il peut faire une recherche soit à partir de la nomenclature, soit dans le texte entier. Le dictionnaire électronique permet donc d'extraire des renseignements que l'utilisateur aurait difficilement trouvés en utilisant uniquement une version papier. De même, dans un dictionnaire électronique, on peut faire beaucoup de manipulations en une durée très brève, ce qui ne permet pas de faire ce que ne peut pas faire un dictionnaire sur papier, sinon dans une longue durée. La nomenclature d'un dictionnaire est déterminée en fonction de son public cible. Ainsi, un dictionnaire de langue monolingue destiné à des allophones devra, par exemple, rassembler une masse lexicale importante en décrivant tout le lexique d'une langue, à l'exception des emplois désuets ou très techniques. Voici quelques éléments figurant dans la nomenclature ainsi que certains critères présidant à la structuration des informations au sein des dictionnaires. Comment lire et utiliser un article de dictionnaire? Voici un article de dictionnaire. Il donne des informations sur le mot qui est recherché et il est organisé d'une manière particulière. Pour mieux le repérer, le mot est toujours en gras ou en couleur. On connaît ainsi l'orthographe du mot que l'on recherche. Suit ensuite la phonétique. C'est un ensemble du symbole entrecroché. Chaque symbole correspond à un son et cela permet de savoir de quelle manière le mot se prononce. On trouve ensuite des abréviations qui donnent des informations grammaticales sur la nature du mot. Est-ce que c'est un nom, un adjectif, un verbe, et sur son genre. Ici, l'abréviation NM signifie que le mot footing est un nom masculin. Une ou des définitions permettent de comprendre le ou les sens du mot. Chaque sens est numéroté s'il y en a plusieurs. Ici, il n'y en a qu'un. La définition est donc repérée par un petit rectangle noir. Parfois, des renseignements supplémentaires indiquent les synonymes ou bien les contraires, les mots de la même famille ou le niveau de langage. Un exemple accompagne chaque définition pour montrer comment on emploie le mot. L'exemple est souvent écrit en italique.
Il ne faut pas le confondre avec les définitions. On trouve parfois également l'origine du mot si c'est un mot d'origine étrangère. Ici, c'est un mot d'origine anglaise. Tu dois reconnaître tous ces éléments dans un article de dictionnaire et savoir à quoi ils servent. Il y a d'abord l'entrée, ce sont généralement les mots en caractère gras, voire même en typographie différente, classés généralement par ordre alphabétique et sur lesquels portent les articles. Ensuite, la présentation polysémique ou homonymique. Au niveau du dictionnaire, l'adoption d'une présentation polysémique ou homonymique relève surtout d'un choix basé sur des critères linguistiques. Alors, la présentation polysémique se sert d'une seule entrée avec une série de sens différents. Il y a ensuite l'ordre de classement des entrées. Alors le dictionnaire, bien qu'il soit susceptible d'une lecture continue, est fondamentalement un ouvrage de consultation. Il adopte un ordre convenu pour permettre au lecteur de repérer rapidement l'information recherchée. Enfin, la microstructure, on appelle la microstructure ou article du dictionnaire l'ensemble des informations mises en regard de l'entrée. Un dictionnaire de langue fournira des indications sur plusieurs informations sur le mot, totalement ou bien en partie, et qu'on peut résumer en quatre composantes. D'abord, composantes phonétiques et orthographiques, ensuite grammaticales, sémantiques et métalinguistiques. Alors généralement, cet article contient les informations suivantes: la mention du mot avec sa graphie, suivie de sa prononciation, la composante syntaxique, c'est-à-dire la catégorie grammaticale, et éventuellement le genre et le nombre. Le composant sémantique, lui, c'est la définition ou l'analyse du signifié. Prenons l'exemple de cette définition. C'est la définition du mot château. Château est ce que l'on appelle l'entrée. L'entrée permet de connaître l'orthographe du mot. Près de l'entrée, il y a une abréviation. Cette abréviation indique la classe grammaticale du mot, c'est-à-dire qu'il apporte des informations sur la nature et le genre du mot. Dans certains dictionnaires, on trouve aussi l'origine du mot, c'est-à-dire qu'on indique de quelle langue vient le mot. Viennent ensuite les définitions. Les définitions expliquent ce que veut dire le mot. Si le mot a plusieurs sens, alors les définitions sont numérotées. Ici, le mot château peut avoir 5 sens. Viennent ensuite les parties en italique. Ce sont les exemples. Ils nous indiquent comment utiliser ce mot dans certaines phrases. Enfin, dans certains dictionnaires, on trouvera des renseignements complémentaires. Il peut s'agir de synonymes, de contraires ou de mots de la même famille. هذا هو صاب العالم كامل والعالم كامل كتحتاج ليه بطبيعة الحال اللي هو كورونا فيروس أو كوفيد 19 باش نتجنبوا الخطر ديال هاد الوباء خصنا الوقاية كنبغي نقول لكم أهم حاجة هي تنص في دارك جلسي في دارك باش تحمي عائلتك وتحمي المجتمع وكنبغي نقول لكم طبقوا المعلومات اللي كتعطيهم لنا وزارة الصحة السلام عليكم جماعة جنى J'habite au Canada. Restez chez vous. Comme votre com. Avec. Best me, nefset, et me, monte. Aujourd'hui, j'ai un message très important à vous dire à propos du coronavirus. Ça va bien aller. Inch'Allah, Dieu nous protège. Faites des activités en famille, restez chez vous. Kauf.com, s'il vous plaît, Kauf.com. Kauf.com, خليكم في الدار. احنا لو محتاجين نرجعوا نقراو. احنا ماشي بغفه، خاصنا نراجعوا دروسنا. بعافاكم الامهات والاباء، ما خاصكمش
تخافون من غيركم الا الضروره معاك ياكم. ما ناخذوش الامر بالضحك لان واحد الامر اللي مهم خصنا نكونوا سيريو نكونوا جديين شويه لان هذا الفيروس خطير اللي هو كوفيد 19 اللي غني على التعريف كلشي كيعرف وكورونا فيروس هو واحد الفيروس اللي كيقتل خطير شويه خصنا ناخذ الاحتياطات ديالنا ونتبع وصايد وزاره الصحه. السلام عليكم انا خديجه من مدينه الدار البيضاء افكم ما تخافوش من غيركم بس تحمين راسكم من الكورونا. تحمي راسك وعائلتك وبلادك. كيف داكم عافاكم وقف ديالكم وتخرجوش. السلام عليكم انا هديل من مدينه الدار البيضاء بغيت نقول لكم واحد الرساله حنا الوليدات ماشي بعطله خصنا نتابعوا الدروس ديالنا ونلتزموا بالوقايه رجاء قف ديالكم. تجيبوا الناس تخططوا ديال لا ميزون تاعكم السلام عليكم عافاكم وانا رجع مدرسة قف ديالكم باش نحميو نفوسنا والناس القراب لينا من الإصابة بفيروس كورونا المستجد لازم علينا نتبعو قواعد النظافة المعتادة واللي على رأسها غسيل اليدين اللي كيبقى جد مهم باش نقيو نفوسنا وما نساهموش في انتشار الفيروس. وقتاش خاصنا نغسلو يدينا؟ خاصنا نغسلو يدينا في كل وقت ملي ندخلو من الزنقة قبل الأكل أو من بعده ملي نلمسو الأسطح أو الأشياء المحيطة بنا ملي نخرجو من المرحاض ملي نعطسو أو نكحو في منديل. المهم والأساسي هو نغسلو يدينا باستمرار ومزيان بالماء والصابون المدة ما كتقلش على 40 ثانية. أشنو هي الطريقة الصحيحة لغسيل يدينا؟ باش تكون عملية الغسيل فعالة من الضروري نوضعو كمية كافية من الصابون على اليد. نحكو مزيان كف اليدين بيناتهم بجوج، نحكو كذلك ظهر اليدين وبين الأصابع، نحكو ظهر الأصابع بكف اليدين وما نساوش الإبهام، ونحكو كذلك أطراف الأصابع والضفار مع كف اليدين، وحتى معصم اليدين نحكوهم بالصابون، وملي نشلو يدينا نشفوها مزيان، وإلا ما كناش في المنزل وما لقيناش الماء والصابون، راه حتى المحلول الكحولي فعال، ويمكن يظهر لينا يدينا، نستعملو بنفس الطريقة ونفس المدة. واللي لازم نأكدوا عليه أن وضع القفازات ما تعودش غسيل اليدين حيث الفيروس كيعيش في الليقات 10 أيام في حين الفيروس ما كيتعداش 10 دقائق على الجلد وبالتالي استعمال القفازات كيساهم في الانتشار ديال الفيروس. غسيل اليدين خطوة مهمة للوقاية من الفيروس خاصنا نلتزموا بها باش نساهموا في الحد من انتشار مرض كوفيد 19. التعليم عن بعد والتي أعلنت عنها وزارة التربية الوطنية والتكوين المهني والتعليم العالي والبحث العلمي تبث قناة الرياضية HD سلسلة من الدروس والمحاضرات المصورة التي تهم مختلف مستويات التعليم العالي الجامعي كل مساء الساعة 6:00 مع إعادة البث في اليوم الموالي على الساعة 9:00 صباحا والثالثة زوالا. يمكنكم متابعة سلسلة الدروس المصورة من خلال التردد التالي أو على تطبيق البث المباشر SNRT Live مع إمكانية استرجاع 6 ساعات من البث Time Shifting أو من خلال الولوج إلى موقع الشركة الوطنية للإذاعة والتلفزة www.snrt.ma. بسم الله الرحمن الرحيم. أخواتي الطالبات إخواني الطلبة كما وعدتكم سنخصص هذه الحصة لدراسة تطبيقية للخطاب الإشاري فبعد أن رأينا في المحاضرات السابقة مجموعة من القضايا التي تخص الخطاب الإشاري وكيف أن أسهم الصورة الإشارية والأيقون ارتفعت مقارنة مع الخطاب اللساني
وبعد أن رأينا كذلك ما هي المكونات المحددة للخطاب الإشاري وما هي آليات اشتغاله سنخصص هذه الحصة لقراءة لوصلة إشارية وقبل ذلك لا بد من التذكير بمسألة أساسية وهي أن قراءة أي رسالة أي إرسال إشارية إلا تعد من بين الاحتمالات التأويلية الممكنة فما سأقدمه هي قراءة من القراءات المحتملة ليس إلا إذن عنوان هذه الحصة الخطاب الإشاري من صورة الواقع إلى واقع الصورة فهناك تحول كما تعرفون وكما رأينا في المحاضرات السابقة أن هناك تحول على مستوى النسق الأيقوني من خاصة الصورة الإشارية من باعتبارها في مرحلة معينة تعكس واقعا معينا إلى مرحلة أنها تشكل يعني جانبا تابعا لواقع مغاير بمعنى أن الواقع أصبح تابع في المرحلة المتقدمة للصورة وهذا ما سوف يشكل موضوع دراستنا التحليلية لهذا اليوم إذن وبالتالي هذا ما جعلني أعنون هذه المقاربة بالخطاب الإشاري من صورة الواقع إلى واقع الصورة سوف نبدأ بمقولة لرولان بارتس وهو واحد السيميولوجيين الفرنسيين المعروفين بأننا نعيش الآن في حضارة الصورة ويقول أمبرتويكو وهو واحد السيميولوجيين الإيطاليين كذلك إذا كان القرن العشرين هو قرن اللسانيات فإن القرن الواحد والعشرين هو قرن الصورة بامتياز وإيريك بوسنيس كذلك يقول بأن الصورة نسق دلالي قائم الذات إذن كما قلنا بأن الصورة هذا التحول على مستوى الأهمية وعلى مستوى الأسهم التي ارتفعت مع الصورة ومع الأيقون مقابل أفول النسق اللساني هذا راجع كما تعرفون إلى التحول المجتمع الدولي من التعامل مع البنية الواقعية للتعامل مع البنية الرقمية الافتراضية ولتحليل هذه الصورة لابد من الانطلاق من مجموعة من المداخل كيف تتواصل الصورة عموما والصورة الإشارية على وجه الخصوص مع المتلقي ما هي الآليات التي تتحكم في بناء ثقافة الصورة هل الصورة باعتبارها تاريخا للحظة جامدة في الزمن أو لحظة متحركة في الحاضر هي خطاب محايد أم أنها خطاب غير بريء تحكم مقصدية معينة كيف يمكن للصورة أن تلعب وظيفيا دورا مزدوجا أي باعتبارها من جهة وسيلة لكل أشكال الوضوح والتجلي والحقيقة ومن جهة أخرى مرتعا لكل تمظهرات الغموض والخفاء والالتباس إلى ماذا يعزى هذا التحول الذي عرفته الصورة من كونها في مرحلة معينة تشكل انعكاسا وتمثيلا للواقع إلى اعتبار في المرحلة المتقدمة واقعا قائما بذاته هل صورة الواقع في آخر المطاف هي واقع الصورة هذه الفرضيات التي سنحاول من خلال الصورة الإشارية موضوع التحليل أن نلج إليها فالصورة كما تعرفون انطلقت في مرحلة معينة من المكاشفة عن الحقيقة وانعكاس استاتيكي للحظات زمنية معينة بمعنى أن هناك دائما واقع معين ثم تأتي الصورة لتعكس هذا الواقع في إطار نوع من الحياد في المرحلة الثانية وهي المرحلة التي نتحدث عن بداية أو وجود الصور قبل الواقع فكما تعلمون الآن على مستوى البنايات على مستوى الشقق لا يتم بناء أي شقة أو عمارة معينة إلا من خلال الصورة أولا أن الصورة تبدأ ثم بعد ذلك يأتي الواقع في المرحلة المتقدمة السؤال المطروح في هل في الصورة تعكس الواقع الذي سوف يأتي فيما بعد هذا تساؤل دائما يطرح كإشكال على مستوى العام بمعنى أن الصورة في المرحلة التي كان فيها الحياد كانت تعكس واقعا حقيقيا ولكن في المرحلة الثانية
بدأنا ندخل إلى عملية المناورة، أن الصورة تناور تغري تخدع في إطار عملية كثير المفهوم الحيادية. كما قال جون بودغيا فصنمية الصورة أنها لا تقول كل الحكاية. وإذا كان روبير إسكابيت هذا أحد السوسيولوجين يعتبر أن الترجمة هي خيانة مبدعة، فإن الصورة الحديثة كذلك هي خيانة مبدعة، فهي خيانة للأصل الذي هو الواقع باعتبار استقلالها وتميزها، وهي مبدعة من حيث تشكلها الخاص الذي يسهم في أسر المتلقي وانقياده إلى عالمها السحري باعتباره واقعا جديدا قائما بذاته. تندرج هذه الوضعية تحت ما يصطلح عليه جون بودغيار بالواقع المفرط أو الواقع الاصطناعي، أي اللحظة التي يفقد فيها الوعي قدرته على التمييز بين الواقع والخيال، بين الحقيقي والمصطنع أو المزيف، فينزلق إلى عالم واقع مفرط ينتج صورا بلا مرجعيات واقعية. فإذا أخذنا مثلا صور ساندريلا وباربي وفولا وغير ذلك، فهذه صور لا وجود لامتدادات لها على مستوى الواقع، بل تشكل واقعا قائم الذات يتعامل معها مجموعة من الفئات وخاصة فئة الأطفال بمنطق الواقعية وليس بمنطق مغاير لما يدخل في إطار استراتيجية معينة تقوم بها الإرسال الإشارية. إذن كما قلت لكم وضعت يعني صورة إشارية في هذا الجانب، وهو صورة لإحدى الشركات العالمية، فرصتكم لشراء العالم. داخل هذه الصورة سوف نحاول أن نقوم بعملية تحليل هذه الصورة على مستوى الجوانب التي تشكل جزئيات وتفاصيل داخل هذا الفضاء الذي هو إرسالية الإشارية. إن نسخة العالم التي بصدد هذه الصورة، نسخة العالم بقاراته التي تعرضها الصورة الإشارية، ليست مطابقة للأصل، رغم التشابه الموجود بين النسخة والأصل وبين عالم الصورة وصورة العالم. فالنسخة وإن تبدو أنها تحاول أن تلامس الواقعي من خلال تقديم العالم بقاراته ودوله داخل كون طبيعي، حيث اللون الأخضر يهيمن على فضاء الصورة باعتباره إحالة على النماء والصفاء والنقاء، وإشارة أيضا إلى الطبيعة والرغبة في الاستقرار، وحيث اللون الأزرق والأبيض يطفوان بوصفهما إحالة على الحلم والسكينة والصفاء والبراء والإلهام والانتعاش والتسامي، فإنه مع ذلك تبقى صورة لواقع مصطنع أو لجزر مصطنعة تم استنباتها كعالم طبيعي أو يبدو طبيعيا. لذلك فهناك مقصد يتحكم خطاب الصورة عبر هذا التوظيف المتناغم والمنسجم بين هذه الألوان القريبة بعضها من بعض، الأخضر والأزرق والأبيض، والمدعمة لصفاء السماء وزرقة البحر واخضرار الجزر، وهو ما يشي بتشكل عالم طبيعي خالي من كل ما يمكن أن يعكر صفو المتلقي المشتري المحتمل. وهنا تستمد الصورة تأثيرها من قوتي على الإيحاء بما هو واقعي وطبيعي، بمعنى أن الصورة تحاول أن تعيد تشكيل العالم بكل جزئياته أو جزره في فضاء طبيعي أو يبدو أنه طبيعي، من خلال طمس معالم التناقضات التي يزخر بها العالم الأصل وردها إلى عالم منسجم، عالم الجزيرة بصفائها وطبيعتها وعذريتها ونقائها، عالم الأحلام والسكين والاستقرار، عالم لا وجود فيه الاستراعات والتناقضات وكل ما هو اصطناعي ملوث. الصورة الإشارية كذلك عبر خطابها اللساني، فرصتكم لشراء العالم، تحاول أن تتوجه إلى الكل، إلى جميع الناس بتلويناتهم ومذاهبهم المختلفة وجنسياتهم المتعددة، وتدعوهم لشراء العالم. فبإمكان أي كان أن يسكن هذه الجزر وأن يشتري الجزيرة التي يحلم بها، أو إن استطاع ذلك فما المانع من أن يشتري العالم كله. هكذا يبدو الخطاب اللساني المصاحب للخطاب الأيقوني والمدعم له ظاهريا على الأقل، أنه
كما يبدو على المستوى التقريري على حد تعبير لامبارت يحاول أن يتوجه إلى كل الأفراد باختلاف جنسياتهم وثقافاتهم، لكن على المستوى الإيحائي في الخطاب اللساني يستهدف شريحة محددة، إنها شريحة أثرياء العالم. إن القوة الضاربة في هذه الصورة الإشهارية تكمن بالضبط في اعتمادي على ما يسميه بورشي بالمدلولات التوسطية أو مدلولات الإيحاء حسب بارت، وهي عالم الصورة بأيقوناته التي تحاكي ما هو طبيعي وواقعي، والتي من خلالها تسهم في خلق الإيهام بالواقع عند المتلقي ومحاولة جذبه إلى عالم السحري، عالم يتراءى له كمشهد مألوف، هذا في الوقت الذي يكون فيه ضحية صورة مخادعة لعالم اصطناعي على حد تعبير جون بودريار. فالصورة الإشهارية تحاول أن تحاكي العالم الأصل وتقوم بحجبه، فهي تحاكي هذا العالم من خلال إيهام بكونها جزرا طبيعية وليست اصطناعية، أي جزر يمكن أن تنعم في كل المخلوقات باختلاف تلاوينها ومعتقداتها بكل تجليات الاستقرار والراحة، وهي تحجبه من خلال طمس كل مساوئ العالم الحقيقي بصراعاته وحروبه وتناقضاته وسلبياته وزيفه. هكذا يبدو الواقع الذي تناشد الإرسالية الإشهارية، وإن كان يماثل واقع العالم إلا أنه لا يحاكيه بل يتفوق عليه. وعليه فجزر العالم كما تروج لها الصورة الإشهارية تشكل واقعا جديدا وبديلا لصورة العالم الأصل، واقع يحاول أن يعيد بناء تشكيل العالم وفق مبدأ التعايش بين كل المخلوقات وطمس كل المعالم التي تشي بصراع المصالح والإيديولوجيات والطبقات. فالنسخة هنا تتفوق على الأصل وتفارقه من حيث أنها لا تحاكيه، بمعنى أن واقع الصور أجمل وأفتن من صورة الواقع، وهي العملية التي يصطلع عليها رولان بارت بالتطبيع، أي إرجاع ما هو تاريخي وما هو ثقافي إلى ما هو طبيعي. إن الصورة بهذا المعنى هي إعادة تشكيل العالم في شكل جديد منسجم وجذاب يصطرع المتلقي وينسيه أو يبعده عن عالمه ليعوضه بنسخة معدلة من هذا الواقع، نسخة تصبح هي نفسها واقعه المفترض والمبتغى والمنشود والبديل. هكذا يبدو أن قراءة الصورة الإشهارية ليست قراءة واحدة ووحيدة، بل يمكن كما قلت سالفا أن ننطلق من زوايا متعددة في مقاربة الخطاب الإشهاري وفق رؤية منهجية معينة، وفق كذلك رؤية نسقية تنطلق من إما من مناهج مثل منهج السيميولوجيا ومنهج علم النفس وغير ذلك. باش نحافظوا على صحة المواطنين ونضمنوا عدم انتشار فيروس كورونا المسبب بمرض كوفيد 19، علقت المملكة حالة الطوارئ الصحية ابتداء من يوم الجمعة 20 مارس مع السادة العشية، واللي كتلزمنا ما نخرجوش من الدار إلا إذا كانت عندنا رخصة تنقل استثنائية، اللي كتسلمها في دارك كيجيبها لك عن السلطة إلى عندك، أولا كتحصل عليها من موقع covid19.interieur.gov.ma. هاد الرخصة بمثابة تصريح بالشرف، كتمكنك تخرج من المنزل على قبل الخدمة أو على قبل باش تشري السلعة اللي خاصك للمعيشة اليومية، على قبل العلاج أو باش تشري الدواء، أو لا على قبل غاية جد مليحة. يكفي فقط دير علامة على الخانة اللي كتوضح أسباب تنقل خارج الدار، تتسني فيها وكيسني فيها عن السلطة التابع لمكان السكن ديالك، وكتبقى صالحة من الوقت اللي تسلمتيها فيه حتى تسالي حالة الطوارئ الصحية. هاد الرخصة كياخذوها الأشخاص الراشدين اللي ممكن يلتزموا بتنقل الأطفال الموضوعين تحت مسؤوليتهم، وباش تسهل الأمور بالنسبة اللي خدامين في الشركات والإدارات، المشغلين ديالهم كيعطيهم وثيقة تبيين حيثية تنقل على قبل الخدمة، وهذه الوثيقة كافية لجميع التنقلات ديالهم اللي متعلقة بالعمل. حالة الطوارئ الصحية ما كتعنيش باتات وقف عجلة الاقتصاد، بل الغاية منها تقييد حركة الناس قدر المستطاع وحصار الفيروس. ونذكركم باللي كل المرافق اللي كتسهر على التموين بالأغذية والأدوية والخدمات الضرورية للمعيشة راه متوفرة وبشكل طبيعي. نجاح محاصرة الفيروس ما يمكن يكون إلا إلى جندنا كامل ضده والتزمنا بقواعد السلامة اللي كتصدر من الجهات الرسمية. ترجمة
عملية التعليم عن بعد والتي أعلنت عنها وزارة التربية الوطنية والتكوين المهني والتعليم العالي والبحث العلمي تابوس قناة الرياضية HD سلسلة من الدروس والمحاضرات المصورة التي تهم مختلف مستويات التعليم العالي الجامعي كل مساء الساعة 6:00 مع إعادة البث في اليوم الموالي على الساعة 9:00 صباحا والثالثة زوالا. يمكنكم متابعة سلسلة الدروس المصورة من خلال التردد التالي أو على تطبيق البث المباشر SNRT Live مع إمكانية استرجاع 6 ساعات من البث Time Shifting أو من خلال الولوج إلى موقع الشركة الوطنية للإذاعة والتلفزة www.snrt.ma. اللي هو كورونا فيروس أو كوفيد 19 باش نتجنبوا الخطر ديال هاد الوباء خصنا الوقاية. كنبغي نقول لكم أهم حاجة هي تجلس في دارك جلسي في دارك باش تحمي عائلتك وتحمي المجتمع. وكنبغي نقول لكم طبقوا المعلومات اللي كتعطيهم لنا وزارة الصحة. السلام عليكم جماعة جنى جابيتي كندا خستي شيبو خستي شيبو كفو داركم كفو داركم عافيت قف دارك باش تحمي نفسك وتحمي الموطن ديالك. السلام عليكم انا سميت ليلى عافاكم قف داركم باش تضمن مرضو aujourd'hui j'ai un message très important à vous dire à propos du coronavirus. Ça va bien aller, inchallah Dieu nous protège. Des activités en famille, restez chez vous. Kavdarkom, s'il vous plaît, Kavdarkom. Afakom, restez confortables. السلام عليكم انا هدي من مدينة طالبان بغيت نقول لكم واحد الرسالة. حنا الوليدات ماشي في عطلة خصنا نتابعو الدروس ديالنا ونلتزمو بالوقاية. رجاء قف ديالكم اكتشفوا الناس اختطاء دي الاميزون تعالكم مردوش. السلام عليكم عافاكم وانا رجوع مدرسة قف ديالكم اكتشفوا إطار تدابير لحد من الضرر الاقتصادي السلبي ديال جائحة كورونا على المتضررين وتبع لتعليمات صاحب الجلالة الملك محمد السادس نصره الله أعلنت لجنة اللياقة الاقتصادية واللي كترأسها وزارة الاقتصاد والمالية على إجراءات جديدة كتهم الدعم المالي المباشر للأسر اللي في وضعهاش واللي الأكثر تضررا من هذه الجائحة. هاد الدعم اللي غادي يتصرف من صندوق تدبير جائحة كورونا غادي يتم عبر جوج ديال المراحل. المرحلة الأولى كتهم الأسر اللي كتستافد من خدمة راميد وعندها البطاقة ديال راميد كانت صالحة في 31 ديسمبر 2019 وكتخدم في القطاع الغير المهيكل وما بقاش عندها مدخول يومي بسبب الحجر الصحي. ممكن ابتداء من يوم 32 مارس لرب الأسرة إرسال رقم راميد ديالو هو عن طريق رسالة قصيرة SMS إلى الرقم 1212 من التليفون المحمول ديالو. والتنبيه هاد العملية راه خاص رب الأسرة هو اللي يديرها باش تقبل. أي طلب من طرف شخص آخر غير رب الأسرة راه ما غاديش تقبل.
ومن بعد التحقق من المعلومات ودراسة الطلب غادي توصل رب الأسرة برسالة القبول على نفس رقم الهاتف المحمول معها رقم سري واللي غادي تبين لي حتى الطريقة كيفاش غادي توصل بفلوس وغادي تبقى الإدارة كتواصل معاه عبر نفس رقم الهاتف إما غادي تطلب منه أنه يمشي لأي شباك أوتوماتيكي ديال أي بنكة ويستعمل الرقم السري اللي تعطاه باش ياخذ المنحة ديال الأسرة ديالو وإما غادي تطلب منه يمشي لأقرب وكالة أداء حداه فهاد الحالة خاصو يدلي بالبطاقة الوطنية الخاصة به باش ياخذ المنحة المخصصة للأسرة ديالو وحاجة مهمة الرمز السري اللي غادي توصل به رب الأسرة راه مسؤول عليه خاصو يحافظ عليه وما يعطيه لتا واحد وغادي يبداو يتوصلوا الاسر المعنيه بالمبالغ المخصصه لهم بشكل تدريجي ابتداء من 6 شهر ابريل واللي كتختلف القيمه ديالو حسب عدد افراد الاسره المستفيده 800 درهم للاسر اللي مكونه من فردين او اقل 1000 درهم للاسر المكونه من 3 افراد حتى 4 افراد و1200 درهم للاسر اللي كيتعدى عدد افراد ديالها 4 اشخاص والتنبيه راه اي تصريح تلقائي لا اساس له من الصحه راه كيعرض مولاه للمتابعه القضائيه ولأي تساؤل أو طلب مساعدة أو شكاية ممكن الأسر تصل بالرقم 1212 اللي غادي يوفر لهم الإرشادات اللازمة والمرحلة الثانية كتهم الأسر اللي ما كتستافدش من خدمة رميد وحتى هي كتخدم في القطاع الغير المهيكل وما بقاش عندها مدخول يومي بسبب الحجر الصحي فغادي يتم في الأيام القليلة الجاية إطلاق منصة إلكترونية فين غادي يمكن لهم يصرحوا بوضعهم الاجتماعي وغادي يستافدوا من نفس الدعم اللي شرحنا قبيلة واللي تيتغير حسب أفراد الأسرة المغرب اليوم محتاج تضامن ديالنا جميع كمواطنين بالتعاون ديالنا واتباع إجراءات السلامة الضرورية اللي كتصدر من الجهات الرسمية تحية طيبة للجميع في إطار الحديث عن مادة الاتصال المؤسساتي سنخصص هذه المحاضرة للحديث عن البيئة الخاصة للمؤسسة وقبل الحديث عن هذه البيئة الخاصة للمؤسسة لا بد من التذكير ببعض النقاط الأساسية التي رأيناها في المحاضرات السابقة فقد وقفنا عند مفهوم الاتصال المؤسساتي وعني البيئة العامة لكل مؤسساتين على حدة والاتصال المؤسساتي كما رأينا في المحاضرات الأولى له معنى عام ومعنى خاص المعنى العام يشمل جميع أنواع الاتصال المؤسساتي بجماهيرها وذلك بصرف النظر عن موضوع الاتصال هل هو منتج أو خدمة أو علامة تجارية وللاتصال المؤسساتي معنى خاص وذلك عندما يقتصر موضوع الاتصال على المؤسسة نفسها وذلك من حيث هويتها وصورتها وسمعتها وقد رأينا أيضا في المحاضرة السابقة أن كل مؤسسة تعمل في إطار بيئة معينة ومتغيرة وذلك بصرف النظر عن طبيعة هذه المؤسسة سواء كانت اقتصادية أو إنتاجية أو خدمية أم كانت مؤسسة اجتماعية أو ثقافية أو تربوية وسواء كانت مؤسسة حكومية أو غير حكومية نقطة أخرى أن كل مؤسسة تخضع لمجموعة من العوامل الضاغطة وهذه العوامل هي التي تؤثر في قرارات المؤسسة وهذه القرارات بطبيعة الحال منها ما هو خارجي ومنها ما هو داخلي المتغيرات الداخل الخارجية هي التي سميناها بالبيئة الخارجية والبيئة المؤثرات الداخلية هي ما يسمى بالبيئة الداخلية لهذه المؤسسة وهي التي سنتحدث عنها فيما بعد النقطة الأساسية أيضا ينبغي التذكير بها
وهي أن لموضوع الاتصال المؤسساتي بعدين أساسيين: بعد اتصالي تجاري، وذلك عندما يتعلق موضوع الاتصال بالمنتج أو الخدمة أو العلامة التجارية، وهذا البعد هو الذي أنتج وأنجب ما يسمى بالاتصال التسويقي أو ما يعرف اختصارا بالتسويق. وبعد آخر اتصالي لكنه مؤسساتي ليس تجاري، وذلك عندما تكون المؤسسة هي موضوع الاتصال، ومن هنا جاء ما يسمى بمصطلح الاتصال المؤسساتي، موضوع مساق هذه المادة. نقطة ما قبل أو الأخيرة قبل الحديث عن قبل التذكير بالبنية أو بالبيئة العامة للمؤسسة، وهي أن الغاية من الاتصال هو إقامة علاقة أو علاقات بين طرفي العملية الاتصالية، أي بين المؤسسة وجماهيرها، وذلك عبر تكثيف عملية الاتصال. فكل علاقة قائمة تسبقها أو يسبقها اتصال، وهو ما يسميه المهتمون في مجال اتصال مؤسساتي بالعلاقات العامة. الآن ماذا عن البيئة العامة التي تؤثر في قرارات المؤسسة؟ قلنا أن هذه المؤسسة يمكن أن تكون مؤسسة إنتاجية، خدمية، بحثية، علمية، تربوية، كيفما كانت طبيعة هذه المؤسسة، أنها تخضع لمجموعة من العوامل الخارجية الضاغطة والمؤثرة في قرارات هذه المؤسسة. ويمكن توزيع هذه المؤثرات أو القرارات الضاغطة على المؤسسة إلى أربعة عوامل أساسية: أولا العامل التكنولوجي، ثانيا العامل الاقتصادي، وثالثا العامل السياسي، وأخيرا العامل الاجتماعي. وكما تعلمون وكما رأينا بالتفصيل في المحاضرة السابقة فيما يتعلق بهذه العوامل المختلفة، أنها تتضافر فيما بينها وتتكامل لتؤثر في قرارات المؤسسة. وكما تعلمون أنه بالنسبة للبيئة التكنولوجية هناك سيطرة الآن على الصعيد العالمي للبعد التكنولوجي على جميع العمليات البحثية والعلمية والإدارية، إلى درجة الآن أنه نشأ في بعض الدول ما يسمى بالحكومة الإلكترونية. ثم الاقتصادية، العامل الاقتصادي أو البيئة الاقتصادية، أنه تعلمون أن العالم الآن هو حلبة للتنافس الاقتصادي، وذلك بتأثير بطبيعة الحال من البيئة التكنولوجية. هذه البيئة التكنولوجية والبيئة الاقتصادية تؤثر طبعا في البيئة السياسية والتشريعية، ورأينا بتفصيل في الحصص الماضية أن هذه البيئة السياسية تشمل مختلف القوانين والتشريعات التي والسياسات العامة التي تخص كل حكومة على حدة، سواء في مجال التعليم، في مجال الصحة، في مجال البنية التحتية وغيرها من السياسات العمومية، والتي ترجمها ما يسمى بقانون الموازنة أو ما يسمى عندنا بقانون المالية الذي يصدر كل سنة. بطبيعة الحال هذه العوامل التكنولوجية والاقتصادية والسياسية تؤثر بشكل مباشر في البيئة الاجتماعية، باعتبار أن المجتمع عبارة عن تركيبة اجتماعية مختلفة. هذا باختصار شديد ما يتعلق بالاتصال المؤسساتي من حيث المفهوم، ومن حيث البيئة العامة أي العوامل الخارجية المؤثرة في قرارات
المؤسسة بصرف النظر عن طبيعة هذه المؤسسة. الآن سننتقل بعد الحديث عن البيئة العامة للمؤسسة للحديث عن البيئة الخاصة للمؤسسة، وهي التي تؤثر بشكل مباشر في القرارات اليومية لكل مؤسسة على حدة. قلت سننتقل الآن إلى الحديث عن البيئة الخاصة للمؤسسة، ويقصد بالبيئة الخاصة للمؤسسة البيئة الصغيرة، وهي من ناحية العملية أقرب إلى المؤسسة منها إلى البيئة العامة، لأن البيئة الخاصة هي التي تؤثر بشكل مباشر في عمل المؤسسة، وإن كانت هذه البيئة الخاصة لا يمكن أن تشتغل بمعزل عن البيئة العامة التي رأيناها سابقا. في إطار الحديث عن البيئة الخاصة للمؤسسة سنتحدث عن ثلاثة زوايا أساسية في البيئة الخاصة للمؤسسة، ويتعلق الأمر بعنصر أساسي في البيئة الخاصة للمؤسسة وهو السوق، وبعد ذلك العنصر الثاني المنافسة، والعنصر الثالث الشركاء. وفي إطار السوق يمكن أن نتحدث عن بيئتين أو عن شيئين أساسيين في إطار السوق، وهي أن من حيث العرض والطلب، على اعتبار أن السوق بصفة عامة هو عرض وطلب ومكان معين أو محتمل لتبادل السلع والخدمات بين عارض للمنتوج وطالب له. أولا من زاوية العرض، السوق يتكون من مجموعة من المنتجات أو الخدمات ذات ميزات أو وظائف متطابقة، مثلا نتحدث عن السوق الإعلامية، سوق الكتاب، سوق الملابس الجاهزة، سوق السيارات إلى غير ذلك، وذلك في مكان معطى، في مكان محدد وخلال فترة زمنية معلومة. فلكل منتج أو منتجات أو خدمات متطابقة الخصائص سوق تخصه. دائما في إطار زاوية العرض أنه يدخل المنتج في فئة عامة من السلع، مثلا سلع الكتاب، الصحيفة، السيارة، برنامج تلفزيوني وغيرها من المعروضات، ولا يتميز، وهذه أهم نقطة في السوق من حيث العرض، عن غيره من منتجات فئته إلا بفضل الميزات التي يمنحها إياه منتجه أو مصنعه، بمعنى أن كل مصنع لمنتوج معين يحاول أن يعطيه مجموعة من الميزات والخصائص التي تميز عن غيره من المنتوجات، وهذا ما نلاحظه بسهولة في عالم الإلكترونيات وفي البرمجيات وغيرها من السلع الأخرى. الآن السوق من حيث الطلب، ويتكون من مجموعة من الأشخاص ذوي حاجات ورغبات يملكون موارد وإرادة للدخول في عملية تبادل، يقدمون خلالها هذه المواد أو قسطا منها لأجل الحصول على خدمة أو منتج يمثل، وبذلك يمثل قيمة بالنسبة لهم ويمكنهم من إشباع حاجة من حاجاتهم أو تلبية رغبة من رغباتهم. وبطبيعة الحال فإن حجم السوق يتوقف على عدد هؤلاء الأشخاص. بطبعة الحال يمكن في إطار الحديث عن السوق أن نميز بين أربع أسواق. أولا سوق المؤسسة، ويقصد به سوق المقاولة الإنتاجية أو التجارية أو المؤسسة الإعلامية أو الشركة إلى غير ذلك، وتشمل زبناء المباشرين للمؤسسة. السوق الثانية تشكل من سوق المنافسين، ويقصد به الزبناء المنافسين لمؤسسة ما في السوق الإنتاجية، لأن
هذه المؤسسة لا توجد لوحدها داخل السوق، وإنما توجد مؤسسات أخرى نظيرة لها في الإنتاج وفي الخدمة وفي غير ذلك. ثم سوق آخر، أي شريحة أخرى من الزبناء، وسوق الامتناع النسبي عن الاستهلاك، بمعنى أن هذا السوق يتكون بالخصوص من الأفراد الذين يمتنعون انطلاقا من معايير تقييمية أو لأشخاص أو لأسباب شخصية محضة عن شراء منتج ما أو استهلاكه، كما نجد مثلا عن امتناع بعض الناس عن أكل اللحوم وعن السمك والدجاج والاقتصار فقط على الخضروات. ثم سوق أخيرة وهو ما يسمى بسوق العجز المطلق عن الاستهلاك، وتتكون بصفة خاصة من الأفراد الغير قادرين مطلقا على استهلاك أو استعمال منتج ما بسبب من الأسباب، ما بسبب الإعاقة، بسبب إعاقات نفسية أو عقلية أو غير ذلك. الركن الثاني دائما في إطار البيئة الخاصة للمؤسسة ويتعلق بالمنافسة، لأن المؤسسة لا توجد وحدها داخل السوق، وإنما توجد في سوق يتميز بالمنافسة. وهنا لابد من التذكير بأنه لا يوجد اقتصاد بدون سوق، وأن السوق هو مضمار التنافس، ولا توجد سوق بدون تسويق، ولا يوجد تسويق بدون اتصال مؤسساتي. وهنا بالبعدين الذي رأيناه السابق، إما ببعده الاتصالي المؤسسي أو ببعده التجاري الذي يعطينا ما يسمى والذي أنجب ما يسمى بالتسويق الماركتينج. والمتنافسون بطبع الحال يشكلون قوى متنازعة تسعى إلى حيازة حصة من السوق أو زيادة هذه الحصة وحمايتها. وكما نلاحظ في هذه اللحظة مثلا حول الإنتاج البترول والمنافسة داخل الأوبيك والغير المتبنية للأوبيك، فالمنافسة هي وضع اقتصادي ينشأ عن تنافس مؤسسات تعرض في السوق منتجات أو خدمات بديلة، وبطبع الحال في غياب المنافسة ينشأ الاحتكار، والاحتكار هو نقيض المنافسة. من مميزات المنافسة أيضا أو سوق المنافسة أنها تتسم بغياب تحكم المؤسسة في عرض القطاع الذي تنتمي إليه، لأن هذه السوق الذي يتميز بكثرة المنافسة يتميز أولا بكثرة البائعين والمشترين، بحيث تبقى آلية السوق هي المحددة لسعر المنتج أو الخدمة، مع غياب هذه في حالات غياب أشكال الاحتكار. ثانيا تجانس المنتجات موضوع التبادل، وثالثا ومسألة أساسية وهي ضرورة انعدام مقيدات تحول دون تمتع كل بائع جديد بحرية الدخول إلى هذه السوق، وهو ما يسمى بحرية المنافسة. أيضا حرية انتقال عوامل الإنتاج من سوق إلى سوق آخر، وعنصر أساسي من مميزات سوق المنافسة أيضا وهو امتلاك البائعين والمشترين معلومات كاملة وكافية عن السوق، وحرية انتقال هذه المعلومات بما يضمن شفافية السوق. الركن الثالث من أركان البيئة الخاصة للمؤسسة ويتعلق الأمر بالشركاء. بطبع الحال هؤلاء الشركاء يختلفون من مؤسسة إلى مؤسسة، وذلك باختلاف طبيعة المنتج، هل هو منتج خدمي أو منتج صناعي أو ثقافي أو علمي أو تربوي أو غيرها من المنتجات. ويمكن أن تتعامل أن نتعامل مع المؤسسة في هذا السياق من زاويتين، من زاوية المدخلات ومن زاوية المخرجات.
ماذا نقصد بزاوية المدخلات؟ بطبيعة الحال يقصد بزاوية المدخلات كل الشركاء الفاعلين في أسواق التموين والتمويل. ويوجد في صدارة قائمة الشركاء المؤسسة أولا الممونون الذين يزودون المؤسسة بالمواد الأولية. مثلا إذا أخذنا هذا التخصص الإعلام، مثلا الورق بالنسبة للمؤسسات الصحفية والإعلامية والآلات والمعدات والتكنولوجيات والطاقة. ثم شركاء أساسيون آخرون وهما شركاء المؤسسة الماليون، وفي مقدمتهم المصارف ومؤسسات التمويل وأسواق الأوراق المالية وما يسمى بالبورصات ومؤسسات الاستثمار، وخاصة شركات التأمين وصناديق التقاعد ووكالات الإقراض متعددة الأطراف. بل إذا كانت المؤسسة كبيرة وذات بعد دولي يمكن أن نتحدث في هذا الإطار عن صندوق النقد الدولي والبنك الدولي وغيرها من المؤسسات المالية الدولية. الشركاء المؤسسة أيضا في سوق الخدمات، ونخص بالذكر خدمات التشغيل والصيانة والمحاسبة والاستشارات القانونية. دائما المؤسسة تحتاج إلى هؤلاء الشركاء. أيضا الشركاء المؤسسة في المؤسسات الإدارية العمومية، مؤسسات الخدمات العمومية الجماعية الاقتصادية والاجتماعية والثقافية والإعلامية وغيرها من المؤسسات. فلا يمكن للمؤسسة كيفما كانت طبيعتها أن تشتغل بمنع عن هذه المؤسسات، أي مؤسسات الإدارة العمومية التي تقدم خدمات عمومية وجماعية. الآن الشركاء من حيث المخرجات، ونعني بمخرجات المؤسسة الشركاء في تصريف المنتجات والخدمات التي تعرضها المؤسسة في السوق. ويوجد في مقدمة شركاء المؤسسة فئات ثلاث. الفئة الأولى أولا الزبناء. هؤلاء الزبناء إما أنه يكون قارين أو محتملون، وهم الذين يشترون الخدمة أو المنتج ويستعملونها ويستهلكونها استهلاكا أو استخداما يوميا. الفئة الثانية من حيث المخرجات المشترون الذين يبتاعون المنتج أو الخدمة لكي يستعملونها هم أو غيرهم. ثم الفئة الثالثة من الشركاء من جهة المخرجات، ويتكون بصفة خاصة ما يمكن تسميته بالجمهور الوسيط الانترميديير، مثل الأفراد أو المؤسسات أو قادة الرأي الذين يؤثرون في قرارات المشترين ولكنهم لا يشترون المنتج ولا يستعملونها بشكل مباشر. وتشمل هذه الفئة الموزعين طبعاً الحال، الوسطاء الذين يؤثرون في عمل المؤسسة وفي قرار الزبناء، لأن هؤلاء الوسطاء لا يشترون البضاعة المنتج أو الخدمة بشكل مباشر ولكنهم يؤثرون بشكل أو بآخر في قرارات الزبناء. ويستنتج من كل هذا أن شركاء المؤسسة من جهة المدخلات ومن جهة سوق المخرجات التي تحدثنا عنها سابقا يمثلون الموضوع الأساسي للاستهداف لاتصال المؤسسات. ويتوقف نجاح المؤسسات في ذلك على مقدورتها في مجابهة قوة التفاوض عند شركائها، وعلى فعالية أدوات الاتصال التي تعتمدها اتجاه جمهورها المستهدف. بعد الحديث عن مكونات المؤسسة من حيث البيئة الخاصة للمؤسسة، والتي هذه البيئة الخاصة هي التي تؤثر بشكل مباشر وبشكل يومي
في قارة هذه المؤسسة. لا بأس من الحديث بعجالة بما أن الوقت لا يسمح بتفصيل للحديث عن عناصر أخرى، من الحديث عن بعض المحددات شخصانات المؤسسة، أي ما يعطي للمؤسسة شخصيتها، لأن لا يمكن أن توجد المؤسسة لكي تعمل بدون أن تحقق في المجتمع وداخل أوساط السوق شخصية معينة. وأقول دائما أن هذه المؤسسة بصرف النظر عن طبيعتها، هل هي ذات إنتاج اقتصادي أو منتج خدمي أو ثقافي أو علمي أو غير ذلك. رغم أن كل مؤسسة تجد تعبيرها في المهمة أو الرسالة التي تطالع بها أو في المهنة التي تزاولها والتي قد تستمد منها اسمها وشعارها أو رمزها، إلا أن المؤسسات قد تختلف أساسا من حيث المقاربات المرجعية التي تجعل كل مؤسسة منها تتموضع في موقع خاص يساعد على شخصانتها. وقد ذهب أهل الاختصاص والمهتمين بالاتصال المؤسساتي على تصنيف مرجعيات المؤسسات على انطلاقا من جوانب أساسية. أولا البعد الجغرافي، والبعد التاريخي، والبعد الاقتصادي، والبعد التشريعي، وأخيرا البعد الاجتماعي والثقافي. وسنتحدث في المحاضرة القادمة إن شاء الله بتفصيل عن هذه المحددات، أي المحددات الجغرافية والتاريخية والاقتصادية والتشريعية والاجتماعية، وهي التي وهي وحدها القادرة على إعطاء شخصية محددة للمؤسسة، وهي التي تميزها عن غيرها من المؤسسات الموجودة في السوق. وشكرا على انتباهكم. باش نحافظوا على صحة المواطنين ونضمنوا عدم انتشار فيروس كورونا المسبب لمرض كوفيد 19، علقت المملكة حالة الطوارئ الصحية ابتداء من يوم الجمعة 20 مارس مع السادي العشية، واللي كتلزم لنا ما نخرجوش من الدار إلا إذا كانت عندنا رخصة تنقل استثنائية، اللي كتسلمها في دارك كيجيبها لك عن السلطة تيل عندك، أو اللي كتحصل عليها من موقع covid19.interieur.gov.ma. هاد الرخصة بمثابة سرح بالشرف، كتمكنك تخرج من المنزل على قبل الخدمة أو على قبل باش تشري السلعة اللي خاصك للمعيشة اليومية، على قبل العلاج أو باش تشري الدواء، أو لا على قبل غاية جد مليحة. يكفي فقط دير علامة على الخانة اللي كتوضح أسباب تنقل خارج الدار، تتسني فيها وكيسني فيها عن السلطة التابع لمكان السكن ديالك، وكتبقى صالحة من الوقت اللي تسلمتيها فيه حتى تسالي حالة الطوارئ الصحية. هاد الرخصة كياخذوها الأشخاص الراشدين اللي ممكن يلتزموا تنقل الأطفال موضوعين تحت مسؤوليتهم. وباش تسهل الأمور بالنسبة اللي خدامين في الشركات والإدارات، المشغلين ديالهم كيعطيوهم وثيقة تبين حيثية تنقل على قبل الخدمة، وهاد الوثيقة كافية لجميع التنقلات ديالهم اللي متعلقة بالعمل. حالة الطوارئ الصحية ما كتعنيش باتات وقف عجلة الاقتصاد، بل الغاية منها تقييد حركة الناس قدر المستطاع وحصار الفيروس. ونذكركم باللي كل المرافق اللي كتسهر على التموين الأغذية والأدوية والخدمات الضرورية للمعيشة راه متوفرة وبشكل طبيعي. النجاح في محاصرة الفيروس ما يمكن يكون إلا جندنا كامل وضطو والتزمنا بقواعد السلامة اللي كتصدر من الجهات الرسمية. هاد الوباء صاب العالم كامل، والعالم كامل كيتحتاج ليه بطبيعة الحال، اللي هو كورونا فيروس أو كوفيد 19. باش نتجنبو الخطر ديال هاد الوباء خصنا الوقاية. كنبغي نقول لكم أهم حاجة هي تنظف دارك، جلسي دارك باش تحمي عائلتك وتحمي المجتمع. وكنبغي نقول لكم طبقوا المعلومات اللي كتعطيهم لنا وزارة الصحة. السلام عليكم، جماعة جنة، j'habite au Canada. Restez chez vous, restez chez vous. Comment allez-vous? Avec Dark. Best chemin, ne fait pas de chemin pour monter. Salam alaikum. Je m'appelle Leila. Aujourd'hui, j'ai un message très important à vous dire à propos du coronavirus. Ça va bien aller. Inch'Allah, Dieu nous protège. Faites des activités en famille, restez chez vous. Kaufdarkom, s'il vous plaît, Kaufdarkom. Afakom, khalikom fouttar. Ahna rom htajir, rajam qalam. Ahna nashif rafak,
نرجع دروسنا. بعافكم الأمهات والآباء لغتكم تخرجوا من ديوركم إلا الضرورة. بعافكم من نخلص الأمر بتحت لأن هذا الأمر اللي مهم خصنا نخلو سيريون كونوا جديين شوية لأن هذا الفيروس خطير اللي هو كوفيد-19 اللي غني على التعريف كلشي كيعرفو وكورونا فيروس هو واحد الفيروس اللي كيقتل خطير شوية خصنا نخلو الاحتياطات ديالنا ونتبعو وصايد وزارة الصحة. السلام عليكم أنا خديجة من مدينة الدار البيضاء. بعافكم ما تخرجوش من ديوركم بس تحمين راسكم من كورونا. قفضة تحمي راسك وعائلتك وبلادك. كيف داكم عفاكم قف ديالكم تخرجوش. السلام عليكم انا هديل من مدينة طالبان. بغيت نقول لكم واحد الرسالة. احنا الوليدات ماشي عطلة نتابعو الدروس ديالنا ونلتزمو بالوقاية. رجاء قف ديالكم اكتشفوا الناس اختطاط ديال الميزون. تعالكم السلام عليكم عافاكم وانا رجع مدرسة قف ديالكم تشيبو قف داركم. في إطار عملية التعليم عن بعد والتي أعلنت عنها وزارة التربية الوطنية والتكوين المهني والتعليم العالي والبحث العلمي تبث قناة الرياضية HD سلسلة من الدروس والمحاضرات المصورة التي تهم مختلف مستويات التعليم العالي الجامعي كل مساء الساعة 6:00 مع إعادة البث في اليوم الموالي على الساعة 9:00 صباحا والثالثة زوالا. يمكنكم متابعة سلسلة الدروس المصورة من خلال التردد التالي أو على تطبيق البث المباشر SNRT Live مع إمكانية استرجاع 6 ساعات من البث Time Shifting أو من خلال الولوج إلى موقع الشركة الوطنية للإذاعة والتلفزة www.snrt.ma. إطار تصدي الجائحة فيروس كورونا المسبب لمرض كوفيد-19 وامتثالا لتوجيهات صاحب الجلالة نصره الله اتخذت الحكومة مجموعة من التدابير اللي غادي تقلل من الضرر اللي يقدر يصيب الناس والاقتصاد الوطني واللي من بينها خلق صندوق خاص بتدبير هذه الجائحة اللي ترصدات ليه من الميزانية العامة للدولة اعتمادات مالية كتبلغ 10 مليار ديال الدرهم كتشرف عليه وزارة الاقتصاد والمالية وإصلاح الإدارة واللي كيخضع لمصادر المحاسبة العمومية واللي الغاية منه أولا دعم القطاع الصحي باش يكون أكثر صلابة في تصدي لهذا المرض خاصة عبر اقتناء المعدات والوسائل الإضافية لكي تعين توفيرها لعلاج الأشخاص المصابين بالفيروس بظروف جيدة. ثانيا تخفيف الأثر الاقتصادي السلبي على المغاربة اللي تضروا وذلك من خلال التدابير اللي كتقترحها لجنة الإيقاد الاقتصادية واللي كتكون من جميع القطاعات المعنية واللي كتجتمع بصفة دورية لتقييم الوضع ببلادنا. وبالإضافة للمبلغ اللي ترصد من الميزانية العامة للدولة تم فتح إمكانية تمويل هذا الصندوق للمؤسسات والشركات العمومية والخاصة والهيئات والمواطنين واليوم كل شيء المغاربة ممكن يتبرعوا للصندوق ويعبروا على التضامن ديالهم كل واحد على حسب الاستطاعة دياله إما عن طريق الأبناك في الحساب اللي كتشوف في الشاشة بالنسبة للتحويلات داخل المغرب أو عن طريق تبرع عبر SMS بحيث يكفي فقط ترسل أي رسالة للرقم 1919 قيمة الرسالة 10 دراهم ويمكن أيضا تبرع بالأداء الإلكتروني عبر بوابة الخزينة العامة للمملكة أو عن طريق الشيكات المصرفية باسم المحاسبين العموميين التابعين لخزينة المملكة المزولين بالإقليم أو للجهة اللي متواجد فيها المتبرع ويمكن المواطنين المتواجدين خارج أرض المغرب القيام بتحويلات عبر هذا الحساب. اليوم ممكن تجاوزوا جميع هاد المحنة بالتضامن ديالنا واتباع إجراءات الصحة والسلامة اللي كتصدر من الجهات الرسمية. هاد الفيديو هو الأول من سلسلة فيديوهات غادي نفسروا فيها التدابير المتخذة لتخفيف الضرر الاقتصادي والاجتماعي اللي سببوا فيروس كورونا لبلادنا. بسم الله الرحمن الرحيم le professeur Sadq Abdelrahim. Donc je vais essayer mes chers étudiants de développer ce qui vous reste de la cristallochimie. Normalement nous sommes arrêtés
à l'étude du cubique centré et de l'hexagonal compact. Et de là, je vais passer au cubique à face centrée. Pour cela, donc, je fais un petit rappel de l'empilement. Donc, si on prend un pavage hexagonal de certains des atomes qui sont considérés comme des sphères rigides, donc vous voyez que ça, c'est un empilement hexagonal bidimensionnel. Alors, pour construire à trois dimensions, donc nous allons mettre des atomes qui vont se mettre sur le pavage hexagonal. Donc, on a dit que ces les positions là, ce sont les positions A. Et entre là, il restera les positions A, B et C. Donc, ce sont des positions qui ne peuvent pas être occupées en même temps sur le même plan. Donc, on a des éventualités comme on l'a déjà fait sur l'hexagonal. Donc, on peut faire soit un empilement A, B, A, B et ça nous donne la structure hexagonale. Ou bien, nous allons faire un empilement. Donc, je prends deux autres. Donc, voilà. Donc, je prends l'empilement A, donc le plan A. Ensuite, le plan B. Et ensuite, je mets un empilement C, c'est-à-dire un plan C. Donc, j'ai un empilement A, A, B, C. D'accord? Alors, et ensuite, j'aurai l'empilement, vous m'excusez, voilà. Donc, j'aurai un empilement A, B, C. Ensuite, le A. Donc, A, B, C, A. Et je prends, donc, un atome de A. Voilà. Voilà. Voilà, c'était ça. Ça, c'est un empilement A, B, C, A, B, C, du haut bien vers et du bas. Donc, quand je fais une petite rotation, donc vous voyez que si je fais une petite rotation, donc vous voyez que nous avons un cubique à face centrée. Et cet empilement qui va de mon doigt gauche à mon doigt droit, donc vous voyez qu'il se fait selon la diagonale principale du cube. Donc, nous avons un empilement A, B, C, A, B, C, le long de la diagonale principale, ou bien ce qu'on appelle la rangée 1, 1, 1. Alors, donc ça c'est une représentation condensée. Et maintenant, si on fait une présentation en perspective, donc c'est ça la maille du cubique à face centrée. Donc, on a donc les sommets et les centres des faces. Donc ça c'est une présentation perspective et je vais vous montrer donc c'est ça l'empilement donc on a A et là c'est notre triangle qui contient ses atomes ensuite ce triangle qui contient ses atomes et celui-là donc on a A B C A B C ainsi de suite donc c'est ça l'empilement ABC qui est caractérisé par un cubique à face centrée. Alors donc nous commençons en premier lieu à construire plutôt à représenter la maille, donc je représente la maille, donc elle est là, voilà. Je représente la maille en perspective, d'accord. Donc je positionne celui qui se trouve en zéro. En même temps, je vais chercher les coordonnées. Alors, pour les coordonnées, donc celui-là, il se trouve en zéro. Donc quand il se trouve en zéro, je vais lui faire une translation de A, une translation de B, donc ça c'est A, ça c'est B et ça c'est C, d'accord? Translation de A, translation de B, une translation de C, une translation de A plus B, une translation de A plus C, une translation de B plus C, et une translation de A plus B plus C. Donc vous voyez que tous ces atomes qui se trouvent sur le sommet sont tout simplement représentés par l'origine. Donc ils seront tous caractérisé par la position 0, 0, 0. D'accord? Donc, ensuite, je lui fais ce qu'on appelle, donc, les translations spécifiques pour le cubique à face centrée. Donc, il faut faire une translation de A plus B sur 2. Quand je fais cette translation de A sur 2 plus B, B sur 2, donc, ça me donne le centre de cette face. Si je lui fais une translation de A, ça va sortir de ma maille. Si je lui fais une translation de B, ça sort de ma maille. Si je lui fais une translation de C, donc ça va centrer la face du haut. Ensuite, je fais une translation T2 qui est égale à A plus C sur 2. Quand je fais cette translation, donc je fais une translation de A sur 2, plus C sur 2, donc j'ai centré la face de gauche.
Si je lui fais une translation de A, ça va sortir de ma maille. Si je lui fais une translation de C, ça va sortir de ma maille. Par contre, si je lui fais une translation de A, je vais centrer la face de droite. Donc, je commence pas. Celui-là, il a pour coordonnée un demi, un demi, un demi. Et celui-là, il aura pour coordonnée un demi, zéro, un demi. Et enfin, quand je lui fais une translation, donc la dernière translation, T3, qui est égale à B plus C sur 2, donc je vais obtenir les coordonnées 0, 1 demi, 1 demi, 0, 1 demi, 1 demi, donc c'est le, donc là, ici, nous avons 1 demi, et là, voilà, selon C, et j'ai centré la face de derrière. La même chose, si je lui fais une translation de A, je vais centrer la face, je vais centrer la face de devant. Et c'est ça, les coordonnées des points, plutôt des nœuds du cubique à face centrée. Alors, donc maintenant, je vais faire la projection. La projection sur le plan 0, 0, 1. Sur le plan 0, 0, 1, ou bien c'est le plan X, Y, de point de vue, donc dans une notation mathématique, mais la notation cristallographique, c'est le 0, 0, 1. Donc on obtient un carré, donc il faut bien mettre un carré et non pas un rectangle ni un losange. Et donc j'aurai ceux qui se trouvent sur la face, donc ils sont là, la face du bas, voilà. Et celui-là, donc ils ont pour cote. Donc vous voyez que sur cette figure, on peut lire les coordonnées X et Y, mais on ne peut pas lire la cote Z. Donc nous sommes obligés d'ajouter ici la coordonnée Z. Donc Z, on mettra le 0. 0, 0, ça veut dire que tout c'est... Par exemple, pour lire les coordonnées celui-là, c'est 1 demi selon B, 1 demi selon A, et 0 selon C. Ceux de la face du haut, ceux de la face du haut, on peut le représenter par 1, c'est-à-dire ici 1, 1, 1. Donc, vous mettez le 1 ou pas, de toute façon c'est la même chose puisque le 1 est obtenu simplement par une translation de C. Ensuite, ceux du centre des faces, celui-là, donc il est pour 1 demi, celui-là, là, 1 demi, celui de derrière, donc un demi, et celui de devant, donc il a un demi. Donc c'est ça, la projection de la maille sur le plan 0, 0, 1. Et là, nous avons les coordonnées. Donc maintenant, nous allons calculer le nombre de M par maille. Alors il y a combien d'atomes métalliques dans la maille? Alors, donc, vous voyez que nous avons 8 qui sont au sommet, donc 8, et chacun, il appartient à 8 mailles, donc il va être multiplié par 1 huitième, donc sa contribution dans la maille, c'est simplement 1 huitième, donc 8 fois 1 huitième, plus nous avons 6 faces, et chacune contribue par 1 demi dans la maille considérée, donc nous avons 6 fois 1 demi, donc en finale, donc nous avons 1 plus 3, donc égale 4, atomes par maille. C'est ce qu'on appelle Z égale à 4. Z égale à 4, c'est le nombre de motifs par maille. Bien. Donc, si vous voulez, donc on peut calculer la compacité. La compacité C, c'est quoi? Donc, est égal, par définition, donc est égal le volume occupé. Donc, la compacité, c'est quoi? Donc, quand on offre un volume, qui est le volume de la maille, on essaie de le mettre 10 mètres des atomes, c'est-à-dire des sphères. Vu la tangence, donc il y a toujours un vide qui reste entre les atomes. Donc le volume n'est pas occupé totalement. Donc le C, ça représente la portion ou la partie qui est occupée. Donc il est égal au volume occupé sur le volume de la maille. Or le volume occupé est égal à quoi? Donc est égal le volume occupé égale le nombre d'atomes par maille fois le volume de l'atome. Or, ce nombre, on a dit qu'il est égal à Z, donc il est égal à 4, fois le volume de l'atome, donc on a dit qu'il est égal, on considère que les atomes sont des sphères rigides,
donc égal 4 tiers de pi r à la puissance 3. Donc c'est ça, le volume occupé. Le volume de la maille, il est égal à quoi? Puisqu'il s'agit du système cubique, donc nous avons un cube et le volume de la maille égale à la puissance 3, d'où la capacité est égale à 4 fois 4 tiers de pi r à la puissance 3 sur a à la puissance 3. Alors maintenant, il faut qu'on cherche A, quelle est la relation entre A et R, ou bien vice versa, quelle est la relation entre R et A. Donc quand je considère une face, voilà, une face par exemple 001, alors donc on a celui qui se trouve au centre de face qui est tangent, voilà, qui est tangent aux quatre autres. Donc nous avons ici R, nous avons ici R, et nous avons ici R, et la R. Et puisque nous avons ici A, et nous avons ici A, donc ceci est égal à quoi? Est égal à A racine de 2, d'où on écrit que 4R égale A racine de 2. Égale A racine de 2, donc R égale A racine de 2 sur 4, et on remplace dans l'expression de la compacité C est égal 4 fois 4 tiers de pi A racine de 2 sur 4 à la puissance 3 sur A à la puissance 3. Donc nous allons simplifier, d'accord, nous avons ici 4 et 4, donc nous avons un 4 ici et le racine de 2 racine de 2 fois 3, plutôt à la puissance 3 égale 2 racines de 2. Je simplifie par 2 ici avec le 4, donc j'aurai la compacité égale à pi racine de 2 sur 6. En faisant le calcul, je vais trouver qu'elle est égale à 0,74. Donc ça, c'est lorsque on veut l'exprimer sous forme de fraction. Sinon, sous forme de pourcentage, il faut multiplier par 100. Donc là, nous allons dire qu'il est rempli à 74%. Donc vous voyez que ça, c'est une structure, c'est pour cela qu'on l'appelle une structure compacte. Pourquoi? Parce qu'on a 74% du volume qui est occupé. Alors maintenant, nous allons essayer de chercher les sites tétraédriques et les sites octaédriques. Pour chercher les sites tétraédriques et octaédriques, donc je vais commencer par faire un petit rappel. C'est quoi un site tétraédrique? Un site tétraédrique, c'est quoi? C'est tout simplement une base triangulaire et un sommet. Donc c'est ça, un tétraèdre. Un tétraèdre, ça veut dire tétra, ça veut dire quatre, qui a quatre faces. Donc vous voyez que c'est une pyramide à base triangulaire. C'est une pyramide à base triangulaire. Alors, donc le site, donc si vous voulez, donc il est à mi-distance entre ces deux segments. D'accord? Sinon, quand on considère la pyramide, elle a une hauteur H, le site, il sera de la base, au-dessus de la base, en dessous du sommet, à une distance qui est égale à H sur 4 par rapport à la base, et d'une distance égale 3 quarts de H par rapport au sommet. Ça veut dire que, si je voulais, donc c'est ça, si je prends un sommet, voilà, et là j'ai, donc ça, je vais l'appeler H, alors donc mon site, il sera ici à un quart de H, et ici il sera à trois quarts de H. Sinon, il est à mi-distance entre ces deux segments. Alors donc nous allons essayer d'appliquer ça pour notre cubique à face centrée. Alors pour le cubique à face centrée, donc là je vais vous présenter des sites tétraédriques. Voilà. Donc là j'ai voilà. Donc déjà là j'ai le paramètre A qui vient vers moi, le paramètre B et le paramètre C. D'accord? Donc vous voyez que si je considère, je vais considérer
simplement, voilà, je prends ma maille, voilà, alors pour ne pas alourdir mon schéma, je vais prendre simplement le petit cube d'arête à sur 2, voilà, comme ça, d'accord. Donc vous voyez que là c'est l'origine, là c'est le centre de la face de gauche, là le centre de la face de derrière, et là c'est le centre de face du bas. Donc vous voyez que ça, c'est, il va former un tétraèdre. Donc si vous voulez, donc on a ce segment et ce segment. Donc le site, il sera ici entre les deux. Donc si vous voulez, donc il aura pour coordonnées un quart et un quart. Donc c'est ça les coordonnées du site tétraédrique que nous avons trouvé en premier. D'accord. Alors donc si vous voulez que je trace l'octaèdre, donc c'est ça. Voilà. Voilà. Alors, donc, là, j'ai représenté le premier site tétraédrique, il est là. Ensuite, j'aurai celui-là, celui-là et celui-là. Donc, j'ai représenté quatre. Donc, quand je vais, diviser mon cube en petit cube d'arête à sur deux, j'aurai huit. D'accord? Donc, en définitive, j'aurai huit sites tétraédriques. Mais dès maintenant, je vais vous dire que c'est pas 8, c'est 4 plus 4. Je vais vous dire pourquoi tout à l'heure. Alors, donc je vais représenter, maintenant, je vais représenter tous les sites. Tous les sites, donc j'efface, pardon. Voilà. Et je vais représenter ma maille, voilà, sans mettre les atomes. Donc je vais mettre simplement les sites tétrahydriques. Voilà. Alors, mes sites tétrahydriques, donc on a dit, on aura celui-là. Alors, celui-là, il a pour coordonnées un quart, un quart, un quart. Celui-là, il a pour coordonnées 3 quarts, 3 quarts, 1 quart. Celui-là, il a pour coordonnées 1 quart, 3 quarts, 3 quarts. Celui-là, il a pour coordonnées 3 quarts, 1 quart, 3 quarts. Donc ça, donc je vais, donc là, ce sont les 4 dont j'ai parlé tout à l'heure. Je vais prendre ici en bleu, par exemple celui-là. Donc celui-là, il a pour coordonnées, il a pour coordonnées 3 quarts, 1 quart, 1 quart. Celui-là, il a pour coordonnées 1 quart, 3 quarts, 1 quart. Celui-là, il a pour coordonnées 1 quart, 1 quart, 3 quarts. Et celui-là, il a pour coordonnées 3 quarts, 3 quarts, 3 quarts. Donc ça, c'est un nombre de 4 qui se trouvent tous à l'intérieur. Donc si vous faites la somme, donc on a 8 sites tétra par main. Donc, dès maintenant, mes chers étudiants, donc il faut savoir que vous avez 4 plus 4. C'est-à-dire que par la suite, quand nous allons étudier les composés ioniques, on va vous dire que, par exemple, un certain ion, il va occuper simplement la moitié des sites tétra. Donc, quand on va vous dire la moitié des sites tétra, il faut prendre soit les oranges ou bien les bleus, et jamais un mélange des deux. D'accord? D'accord? Alors ensuite, nous allons faire la projection de la maille sur le plan 0, 0, 1. Alors, pour la projection, voilà ce qu'on obtient, donc un carré, d'accord? Et bien sûr, donc on aura ici, si vous voulez, donc on aura ici la superposition de deux, ici la superposition de deux, ici c'est la superposition. Voilà, donc ici il y aura un orange qui aura pour un quart, et là, il aura pour trois quarts, et celui-là, il a pour cote un quart, et celui-là, il a pour cote trois quarts. Et ceux qui sont en bleu, donc celui-là,
Celui-là, il a pour cote 3 quarts. Celui-là, 1 quart. Celui-là, 3 quarts. Et celui-là, 1 quart. Donc c'est ça, la projection des sites tétraédriques sur le plan 0,01. Alors maintenant, je vais passer au site octaédrique. Pour les sites octaédriques, voilà. Donc c'est ça. Voilà. C'est ça un octaèdre. Donc c'est une base carrée et deux sommets. Octaèdre, ça veut dire il a octa, ça veut dire 8, il a 8 faces. Donc nous avons une bipyramide à base carrée. Donc ça c'est la base carrée et elle a 8 faces, 4 en haut et 4 en bas. D'accord? Alors donc vous voyez comment je représente celui-là. Donc je veux reprendre vous m'excusez, voilà. Je reprends. Voilà, c'est ça mon octaèdre, d'accord? C'est ça mon octaèdre, d'accord? Voilà. Donc vous voyez que mon octaèdre, c'est tout simplement deux triangles tels que la projection de l'un sur l'autre nous donne l'étoile de David. D'accord? Donc c'est ça. Donc si je vous représente comme ça, donc c'est ça la projection. Bien. Alors donc maintenant, je vais chercher les sites octaédriques. Donc si je prends ici en gris, ce sont les atomes, d'accord, de métalliques. Alors si je considère les centres des faces, là j'ai une maille et demie. Donc j'ai fait la projection, d'accord. Donc la maille, et donc elle est de là à gauche, d'accord. Sinon, là c'est simplement la projection pour vous montrer, pour chercher les sites octaédriques. Donc si on considère les centres des faces qui sont là, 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 là et là et là, donc vous voyez que celui-là c'est un site octaédrique. Donc le centre de la face est un site octaédrique. Et le centre, pardon, du cube est un site octaédrique. De la même manière, si je considère ce milieu d'arête. Donc, vous voyez que là, ces quatre, ils vont former une base carrée. Celui-là, c'est un sommet. Et son équivalent, qui appartient à la maille du bas, donc, eux aussi, ils forment un octaèdre. Donc, le milieu de l'arête est aussi un site octaédrique. Bien. Alors, donc, maintenant, nous allons essayer de représenter les sites octaédriques. Alors pour cela, je vais tout simplement utiliser la même maille. Voilà. Alors donc j'aurai un qui se trouve ici au milieu. Donc je le symbolise comme ça. Donc il a pour coordonnées un demi, un demi, un demi. Ensuite celui-là qui a pour coordonnées, celui-là pour coordonnées. 1 demi, 0, 0. Et vous voyez que celui-là, quand je lui fais une translation de A, il va sortir de la maille. Je lui fais une translation de B, une translation de C, une translation de B plus C. Donc vous voyez que ces quatre que j'ai tracés ici en rouge sur les milliers des arêtes, ils sont tous représentés par ces coordonnées. Ensuite, là, ça c'est, il a pour coordonnées 0, 1 demi, 0. Je lui fais une translation de A, translation de C, une translation de A plus C, d'accord. Ensuite, celui-là, donc il a pour coordonnées 0, 0, 1 demi, je lui fais une translation de A, une translation de B, une translation de A plus B, voilà, donc ça, nous avons 4 sites octa par maille. Alors là, donc ça, le nombre, donc c'est 4, et je fais maintenant la projection sur le plan 0,01, voilà, j'obtiens donc un carré. J'aurai celui qui se trouve ici, il a pour cote 1,5, d'accord. Et j'ai ceux qui se trouvent là, c'est-à-dire ceux-là, ces quatre, ils ont pour coordonnées 1,5, d'accord. Et ceux, par exemple ceux-là, alors ils ont 0 et 1. Et ceux-là, ils ont 0 et 1. Et ceux-là, ils ont 0 et 1. Et là, ils ont 0 et 1. Comme ça, mes chers étudiants, j'ai fait donc le nombre des sites octaédriques. Ils sont au nombre de 4.
Donc, dans un cubique à face centrée, nous avons 4Z qui est égal à 4, c'est-à-dire 4 atomes par maille. Nous avons les sites tétrahydriques, nous avons 4 plus 4, c'est-à-dire que par la suite, quand on vous dit il occupe la totalité, ça veut dire il aura occupé 8. Et pour l'hexagone, pour les sites octaédriques, nous avons 4 aussi qui est égal au même nombre d'atomes. D'accord? Donc j'espère que j'étais clair et que mon message sera perçu. Et je vous remercie. Puis à la prochaine, Inch'Allah, sur d'autres vidéos.
particulièrement, nous allons étudier les dioptres plans, les lamas-faces parallèles, le prisme et le dioptre sphérique. Donc, nous pouvons d'abord définir la réfraction comme étant le changement de direction d'un rayon lumineux quand ce dernier passe d'un milieu transparent et homogène d'indice n à un autre milieu homogène et transparent d'indice différent n'. Pour le dioptre plan, il peut être défini comme étant une surface plane séparant deux milieux homogènes transparents d'indice différent. Donc, si nous voulons représenter dans une construction géométrique et rechercher le stigmatisme dans ce cas de système optique qui est considéré non rigoureusement stigmatique pour l'ensemble de l'espace, je considère d'abord une surface qui sépare deux milieux n et n'. Je considère un point objet A qui envoie un rayon lumineux vers le point I situé sur la surface. Si N' est supérieur à N, le rayon IR va se rapprocher de la normale et donc j'aurai le rayon AI avec un angle d'incidence par rapport à la normale qui est I et j'aurai IR, rayon réfracté, avec un angle de réfraction qui est I' plus petit que I, comme ça a été discuté dans le chapitre 1. Alors, le rayon AS, qui est plutôt normal à la surface, va traverser sans déviation parce que I égale à 0 dans ce cas et R, angle de réfraction, est aussi égal à 0. Les rayons IR et SX ne vont pas se rencontrer dans l'espace image réelle, mais plutôt le prolongement vers l'arrière et va former le point A'. A' est considéré comme image virtuelle du point objet A réel. Alors, si nous voulons établir la relation de conjugaison du dioptre plan, nous pouvons considérer que l'angle I, c'est aussi l'angle IAS, et nous pouvons considérer que l'angle I', c'est aussi l'angle IA'S. Nous pouvons écrire, d'après ça, que SI est égal à SA tangente de I, mais c'est aussi SA' tangente de I'. Donc, SA' égale à SA tangente de I sur tangente de I'. Ça veut dire que SA', c'est la position de l'image par rapport à la surface, c'est une fonction qui dépend de l'angle d'incidence. Et dans ce cas, si I varie, la position de l'image varie. Et on ne peut pas avoir le stigmatisme parfait. C'est pour cette raison que nous allons encore définir les conditions d'approximation de Gauss pour essayer d'établir une relation dans le cas du stigmatisme approché pour trouver une relation de conjugaison qui va représenter le dioptre plan. Cependant, nous pouvons aussi parler de certains cas particuliers. Si le point objet se trouve sur la surface, alors le point objet aura sa propre image et nous pouvons confirmer que tous les points qui se trouvent sur la surface sont en effet des points qui sont rigoureusement stigmatiques parce que l'objet et l'image sont sur la surface. Deuxièmement, si les points objets se trouvent à l'infini, ils seront réfractés et leurs images vont aussi être à l'infini et nous pouvons aussi considérer un deuxième cas de stigmatisme rigoureux pour le dioptre plan, ce sont les points qui sont à l'infini. Donc en conclusion, le dioptre plan n'est pas un système rigoureusement stigmatique, sauf pour deux cas, les points qui sont sur sa surface et les points qui sont situés à l'infini. Donc, comme on peut le voir sur les deux figures suivantes. Je reviendrai sur la relation de conjugaison et je vais partir de la relation SA' égale SA fois tangente de I sur tangente de I' et je vais remplacer la tangente par
sinus sur cosinus dans les deux cas. J'aurai la relation suivante. SA prime égale à SA fois N prime cosinus I prime sur N cosinus de I. Parce que la relation sinus de I prime, en effet, est égale à N prime cosinus I prime si j'utilise la loi de Descartes entre deux milieux d'indice N et N prime. Et la formule sinus de I est égal à N cosinus de I qui va devenir finalement SA prime égale à SA fois N prime sur N. Si nous utilisons l'approximation cosinus de I prime est égal à I prime et cosinus de I prime égale à 1 et cosinus de I est égal aussi à 1. Donc SA prime sur N prime égale à SA sur N est considéré comme une relation de conjugaison des dioptres plans dans les conditions d'approximation de Gauss. Et c'est la relation qu'on va utiliser pour la suite de ce chapitre. Maintenant, nous allons aussi parler de la nature de l'objet et de la nature de l'image. Et nous allons considérer les quatre cas différents pour un dioptre plan. Je considère une surface plane qui constitue le dioptre plan qui sépare le milieu d'indice L au milieu d'indice N'. Et je considère un point objet lumineux qui envoie un faisceau de lumière vers cette surface. Donc nous avons le milieu N' qui a un indice supérieur à N, et donc les rayons sont réfractés et leur prolongement vers l'arrière va définir le point A'. A' est une image virtuelle du point A considéré réel. Le deuxième schéma, j'ai plutôt un objet qui est virtuel. Donc le faisceau de lumière va venir vers la surface et il va former des rayons réfractés qui forment le point A'. Le point A' étant une image virtuelle et le point A est obtenu est un point objet virtuel. Alors, un troisième cas, si l'objet est réel et que l'indice N' cette fois est inférieur à N. J'aurai un faisceau de lumière qui arrive de A vers la surface et qui va plutôt diverger pour former vers l'arrière une image A'. Donc A' est une image virtuelle et A étant un objet réel. Et le dernier cas, je considère plutôt un faisceau de lumière qui arrive vers le plan du dioptre plan. Et dans ce cas, j'aurai une image qui est virtuelle, alors que j'aurai une image qui est réelle, alors que l'objet étant virtuel. Donc, dans les quatre cas de figure, vous avez l'objet et l'image qui sont de nature opposée. Alors, si maintenant ne prenons pas un point ponctuel, si nous considérons un objet étendu AB, donc un objet réel qui émet une lumière qui arrive sur le dioptre plan, nous formons juste à côté, vers l'avant, un objet et une image qui est virtuelle A'B'. Et dans ce cas, nous pouvons montrer rapidement que la taille de l'image est égale à la taille de l'objet, et donc le grandissement linéaire ou transversal est égal à 1. Bien, nous allons passer à une application des dioptres plans et nous allons considérer une lame à face parallèle d'épaisseur E d'indice N qui plonge dans un milieu qui est clair. Alors, nous avons le dioptre D1 qui sépare l'air de N et nous avons le dioptre D2 qui sépare N de l'air. Nous considérons l'épaisseur de cette lame. Et on va considérer un point lumineux qui envoie un rayon incident au point I à la frontière du dioptre D1. Donc D1 sera le dioptre RN et D2 sera le dioptre NR. Ce rayon incident va constituer avec la normale perpendiculaire au point I à la surface du dioptre un angle d'incidence I. Puisque N
est supérieur à 1. Je représente au pointillé la direction d'incidence et nous allons nous approcher de la normale puisque le milieu N est plus réfringent que l'air. Et donc, je définis l'angle R qui est l'angle de réfraction entre la normale toujours et le rayon réfracté et je note le point J. Sur la face D2, je retrace la normale et donc je passe d'un milieu d'indice N vers l'air et je vais m'éloigner de la normale une autre fois. Et j'appelle cet angle l'angle I', toujours par rapport à ma normale. Je considère la loi de Descartes au point I. Et j'aurai l'indice de l'air fois le sinus de I égale l'indice de la lame de verre fois le sinus de R. Sur le dioptre D2 au point I', où j'ai appelé ça J, j'ai N sinus parce que l'angle d'incidence c'est le même, c'est des angles alternes-internes. Donc j'ai N sinus R égale à 1 sinus I'. Et I' est l'angle d'émergence quand le rayon JR quitte la lame. D'après cette relation et la suivante, je peux conclure que sinus de I égale à sinus de I', ce qui implique que I est égal à I'. Et dans ce cas, le rayon JR sera parallèle au rayon A. Et ça, c'est une première propriété des lames à face parallèle qui nous montre que le rayon incident n'est pas dévié, mais plutôt il est translaté. Et cette translation, on l'appelle le déplacement latéral. Nous allons ensuite construire l'image A' d'un objet réel à travers une lame à face parallèle. Je considère une lame à face parallèle d'indice N qui plonge dans l'air d'indice 1, la lame étant d'épaisseur égale à E, et je considère un point objet réel qui donne un premier rayon incident au point I. Je représente la normale, je définis l'angle d'incidence. Puisque N est supérieur à 1, pareil, je vais avoir un rayon réfracté qui se rapproche de la normale et qui arrive au point J. Je reprends la normale et le rayon, comme on l'a vu dans l'application précédente, va sortir parallèle. Le rayon incident et le rayon émergent sont parallèles. Et je retrouve mon angle d'incidence. Bien. Alors, si je veux étudier la composition d'image, j'ai deux dioptres. Un dioptre D1 qui est R vert et le dioptre D2 qui est vert R. Je considère le dioptre D1 et j'ai un point objet qui me donne un premier point image A1. Je vais essayer de le retrouver. Donc j'ai un rayon AI qui me donne un premier rayon réfracté. Et j'ai un rayon incident qui va passer sans changement de direction parce que I égale 0, R égale à 0 d'après la loi de Descartes. Et donc l'image, elle est plutôt située juste en avant, en avant du point A. Donc ce point qui est là va être le point A1 qui est l'image de A à travers le dioptre D1. Alors, de là, je vais établir la relation des dioptres plans comme ça a été fait dans le paragraphe précédent. Et je vais pouvoir écrire, en prenant le point H comme étant la projection orthogonale sur la surface, ici, et donc j'ai H à 1, valeur algébrique, H à 1, et A1, c'est un prolongement d'un rayon qui vient du milieu N, donc sur N, égale à H A sur 1.
Ça, c'est la relation de conjugaison dans le cas d'un dioptre plan D1 qui sépare 1 de N. Je considère maintenant le dioptre D2, et c'est le dioptre qui me permet, D2, qui me permet d'avoir une image de ce point A1 qui est donnée par le rayon JR. Et ce point-là va être l'image finale à travers la masse, la lame à face parallèle et qui est issue de ce dioptre D2. Donc, le rayon AI est réfracté pour donner une image A1. Le rayon IJ est réfracté pour donner une image finale A'. Alors, j'applique la relation de conjugaison pareil. Je vais avoir A1 comme objet, ici c'est D1, et là c'est D2 qui me donne une image finale. Et je vais considérer un deuxième point H', c'est la projection orthogonale sur la face D2 du dioptre plan, et je vais avoir H', A', image finale, donc H', A'. Ce point A', c'est le prolongement d'un rayon qui arrive d'un milieu d'indice 1. Donc sur 1, égal à H' A1, qui est considéré comme étant l'objet, sur N. Et c'est la deuxième relation de conjugaison. Donc nous avons H A1 sur N égale à H A sur 1, et nous avons H' A' sur 1 égale à H' A1 sur N. Alors, des deux relations, je vais chercher la position de l'image A A'. A A'. Donc A A', c'est distance qui est là. Alors, A', d'après la relation de Schall, est égal à A H plus H H' plus H' A'. Sachant que H H' est égal à l'épaisseur E, je vais avoir E dans mon expression. Et AH, d'après cette expression, est égal à moins, est égal à AH, est égal à A1H sur N. Donc égal à A1H sur N plus, toujours valeur algébrique, plus E, plus H' A' est égal à H' A1 sur N. H' A1 sur N. Donc je vais avoir E plus 1 sur N facteur de A1 H plus H' A. Donc, A A', je reprends ici, A A' égale à E plus 1 sur N facteur A1 H plus H' A1, c'est moins H H'. Si j'utilise toujours la relation de Schall. Et donc j'aurai A A' égale à E plus plutôt moins 1 sur N fois E. Et dans ce cas, je peux factoriser par E et j'aurai 1 moins 1 sur N. Et donc la position de l'image est donnée à A' égale à E, l'épaisseur de la lame, facteur de 1 moins 1 sur N. Nous allons reprendre le prisme et établir les quatre formules du prisme que nous connaissons et qui ont été présentées dans le cours. Donc je considère un prisme d'indice N avec un angle A au sommet, la base. Je considère un point lumineux qui arrive sur le point I sur la surface du premier dioptre D1. Ça, c'est le deuxième dioptre des deux, avec un angle I. Puisque la lumière passe d'un milieu moins réfringent vers un milieu plus réfringent,
Ça, c'est la direction d'incidence. Je vais m'approcher de la normale et je vais définir un angle qui s'appelle R. C'est l'angle de réfraction. Et IJ, ça va être le rayon réfracté. Même chose, je vais définir la deuxième normale sur la surface des deux et je vais repérer cet angle par I'. Et puisque je passe d'un milieu d'indice plus élevé vers l'air, je vais m'éloigner de la normale et je vérifie la propriété des prismes qui permet de ramener la lumière vers sa base. Et je définis I'. Alors, nous avons pour ce prisme la première loi de Descartes sur le dioptre D1, donc en D1, je peux écrire que 1 sinus de I égale N sinus de R, et ça va être la première loi, sinus de I égale N sinus de R. Pour le dioptre D2, sur la deuxième face, j'ai au point I N sinus R' étant l'incidence sur la deuxième face par rapport à la normale, égale à 1 sinus I'. Il reste deux autres relations et concernent les angles. Je considère le triangle, je définis le point K qui est là, je considère le triangle I, J et K. Et je vais regarder les angles R, R' et cet angle qui est là. Je vais le repérer en rouge. Et je vais devoir écrire que R plus R' plus l'angle qui est là, c'est tout l'angle plat, c'est pi, moins cet angle qui est là. Et cet angle qui est là n'est autre que l'angle A. Donc c'est plus pi moins A égale, ce sont des angles égales à pi, je simplifie par pi et je déduis A égale R plus R'. Et je vais noter la troisième relation qui est A égale R plus R'. Bien. Donc, première relation, deuxième relation, troisième relation et il reste la quatrième relation. La quatrième relation va concerner cette fois la déviation du prisme. Et la déviation du prisme, c'est cet angle qui est là. Ça s'appelle D et c'est égal à la déviation sur la face D1 plus la déviation sur la face D2. Donc je vais noter D1 plus D2. La déviation sur D1, c'est cet angle d'incidence moins l'angle de réfraction. Donc D1, c'est I moins R. Et la déviation sur la face D2, c'est cet angle I' moins R'. Et donc je peux faire D, c'est déviation, égale à I plus I' moins R plus R'. Sachant que R plus R' est égal à l'angle A, j'aurai I plus I' moins l'angle A et ça va être la quatrième relation du prisme que je vais noter ici. Quatrième relation, la déviation est égale à I plus I' moins l'angle A. Et ainsi, nous avons établi les quatre relations du prisme. Alors, je voudrais juste rappeler que le prisme
permet aussi la dispersion de la lumière au cas où le rayon incident est composé d'une lumière blanche. Nous verrons apparaître sur un écran à la sortie un spectre de lumière discontinu et qui représente le spectre de la lumière composé de plusieurs couleurs si la lumière incidente est une lumière blanche. Nous pouvons aussi montrer que l'indice de réfraction est égal à A plus B sur lambda carré, c'est ce qu'on appelle la relation de Cauchy, qui montre que l'indice de réfraction d'un milieu n'est pas une constante, plutôt elle dépend de la valeur de la longueur d'onde. في إطار تصدي الجائحة فيروس كورونا المسبب لمرض كوفيد 19 وامتثالا لتوجيهات صاحب الجلالة نصره الله، اتخذت الحكومة مجموعة من التدابير اللي غادي تقلل من الضرر اللي يقدر يصيب الناس والاقتصاد الوطني، واللي من بينها خلق صندوق خاص بتدبير هذه الجائحة اللي ترصدات ليه من الميزانية العامة للدولة اعتمادات مالية كتبلغ 10 مليار ديال الدرهم، كتشرف عليه وزارة الاقتصاد والمالية وإصلاح الإدارة، واللي كيخضع لمصادر المحاسبة العمومية، واللي الغاية منه أولاً دعم القطاع الصحي باش يكون اكثر صلابه في التصدي لهذا المرض خاصه عبر اقتناء المعدات والوسائل الاضافيه اللي كيتعين توفيرها لعلاج الاشخاص المصابين بالفيروس في ظروف جيده. ثانيا تخفيف الاثر الاقتصادي السلبي على المغاربه للتضرر وذلك من خلال التدابير اللي كتقترحها لجنه اليقظه الاقتصاديه واللي كتكون من جميع القطاعات المعنيه واللي كتجتمع بصفه دوريه لتقييم الوضع ببلادنا. وبالاضافه للمبلغ اللي ترصد من الميزانيه العامه للدوله تم فتح امكانيه تمويل هذا الصندوق للمؤسسات والشركات العموميه والخاصه والهيئات والمواطنين. واليوم كل شيء المغاربه ممكن يتبرعوا للصندوق ويعبروا على التضامن ديالهم، كل واحد على حسب الاستطاعه ديالو، اما عن طريق الابناك في الحساب اللي كتشوف في الشاشه بالنسبه للتحويلات الداخليه المغرب او عن طريق التبرع عبر SMS بحيث يكفي فقط ترسل اي رساله للرقم 1919 قيمه الرساله 10 دراهم ويمكن ايضا التبرع بالاداء الالكتروني عبر بوابه الخزينه العامه للمملكه او عن طريق الشيكات المصرفيه باسم المحاسبين العموميين التابعين لخزينه المملكه المزولين بالاقليم او للجهه اللي متواجد فيها المتبرع ويمكن للمواطنين المتواجدين خارج ارض المغرب القيام بتحويلات عبر هذا الحساب. اليوم ممكن تجاوزوا جميع هذه المحنة بالتضامن ديالنا واتباع إجراءات الصحة والسلامة اللي كتصدر من الجهات الرسمية. هذا الفيديو هو الأول من سلسلة فيديوهات غادي نتسرو فيها التدابير المتخذة لتخفيف الضرر الاقتصادي والاجتماعي اللي سبوا فيروس كورونا لبلادنا. هذا صاب العالم كامل والعالم كامل كيتحتاج ليه بطبيعة الحال اللي هو كورونا فيروس أو كوفيد 19. باش نتجنبو الخطر ديال هاد الوباء خصنا الوقاية. كنبغي نقول لكم أهم حاجة هي تنظف دارك تغسل دارك باش تحمي عائلتك وتحمي المجتمع. وكنبغي نقول لكم طبقوا المعلومات اللي كتعطيهم لنا وزارة الصحة. السلام عليكم جماعة جنة جابت كندا خستي شيبو خستي شيبو كفو داركم كفو داركم عافيت قف دارك باش تحمي نفسك وتحمي الموطن ديالك. السلام عليكم انا سميت ليلى عافاكم عاف ديالكم باش نستمر نرضو aujourd'hui j'ai un message très important à vous dire à propos du coronavirus. Ça va bien aller, Inch'Allah, Dieu nous protège. Des activités en famille, restez chez vous. Kaouf.com, s'il vous plaît, Kaouf.com. Afakoum, khalikoum foutar. Hina la mhtaji, rajoum kalam. Hina ma chèque rakta, khasna rach ou dorotna. Afakoum l'ummahat ou l'abaï. Bagatkoum tchoufoum mdiyoukoum illa d'arora. من نخلص الامر بالطح لان واحد الامر اللي مهم خصنا ناخذوه سيريو نكونوا جديين شويه لان هذا الفيروس خطير اللي هو كوفيد 19 اللي غني على التعريف كلشي كيعرفو هو كورونا فيروس هو واحد الفيروس اللي كيقتل خطير شويه خصنا ناخذوا الاحتياطات ديالنا ونتبعوا وصايد وزاره الصحه. السلام عليكم انا خديجه من مدينه الدار البيضاء افكم ما تخرجوش من ديالكم بس تحمي راسكم من كورونا. افضل تحمي راسك وعائلتك وبلادك. كف داركم رستشي بو عفاكم قف ديالكم تخرجوش. السلام عليكم
لكم انا هجين من مدينه الدار البيضاء بغيت نقول لكم واحد الرساله حنا الوليدات باش نتبعوا سنتابعوا الدروس ديالنا والتزموا بالوقايه رجاء قف ديالكم Si vous ne sortez pas de la maison, dans comme la mardos. Assalamu alaikum, afakum, bonne rejoignement grâce à Kavior. بسم الله الرحمن الرحيم محاضرة اليوم موضوعها الحكومة الحكومة كجهاز إداري وليس كجهاز سياسي هناك العديد من النصوص التشريعية والتنظيمية المؤطرة لعمل الحكومة بالمغرب لكن يبقى الدستور هو النص الأساسي ولا سيما الفصول من 87 إلى 94 من الوثيقة الدستورية بالإضافة إلى الدستور هناك أيضا القانون التنظيمي 65-13 الصادر بمقتضى ظهير 9 مارس 2015 الذي يعتبر بالإضافة إلى الدستور النص الأساسي المؤطر لعمل الحكومة وفقا لهذا القانون التنظيمي ولا سيما المادة التالية منه تتألف الحكومة حسب ظهير تعيين أعضائها بالإضافة إلى رئيسها من وزراء نساء ورجال تكون له صفة وزراء دولة أو وزراء منتدبين لدى رئيس الحكومة أو لدى الوزراء ومن الأمين العام للحكومة بصفته وزيرا ويمكن أن تضم كتابا للدولة معينين لدى رئيس الحكومة سأتعرض لكل صرف على حدة وسنبدأ برئيس الحكومة واختصاصات النظام السياسي المغربي تطورا مهما ونوعيا في منصب رئيس الحكومة حيث انتقل من السطر الأعضاء الاستقلال ثم إلى رئيس الحكومة ثم إلى الوزير الأول ليعود مع دستور 2011 لمفهوم رئيس الحكومة للجهاز الحكومة العديد من الاختصاصات ولكن سأركز على أهم هذه الاختصاصات وسنبدأ أولا بالحكومة هنا فقط لابد أن نشير إلى
أنه تم دسترت مجلس الحكومة وتوضحت تركيبته، حيث أن مجلس الحكومة يحضره جميع أعضاء الحكومة بما فيهم كتاب الدولة إن وجدوا. هنا نرى بد أن نشير إلى مسألة أساسية، والتمييز الأساسي ما بين المجلس الوزاري من جهة والمجلس الحكومي من جهة أخرى. فيما يخص المجلس الوزاري فوفقا لمقتضيات الفصل 48 من الدستور، فيرأس المجلس الوزاري جلالة الملك ويحضره الوزراء، وبالتالي فلا يحضر المجلس الوزاري كتاب الدولة إن وجدوا. هذا على عكس المجلس الحكومي الذي يرأسه رئيس الحكومة ويحضره كافة أعضاء الحكومة بمن فيهم كتاب الدولة إن وجدوا. إذن هناك تمييز بين المجلس الوزاري الذي يرأسه كقاعدة عامة الملك، يمكن استثناء لجلالة الملك أن يفوض رئاسة مجلس وزاري وفق جدول الأعمال إلى رئيس الحكومة، ولكن القاعدة هي رئاسة مجلس وزاري من طرف جلالة الملك. مجلس وزاري يحضره الوزراء والوزراء فقط، ولكن هناك واحد عرف دستوري بالمغرب أن المجالس الوزارية بالمغرب يحضرها أيضا مستشار جلالة الملك، في حين أن المجلس الحكومي يرأسه رئيس الحكومة ويحضره كافة أعضاء الحكومة بمن فيهم كتاب الدولة إن وجدوا. المجلس الحكومي يعقد اجتماعاته مرة في الأسبوع على الأقل، يتداول طبقا لفصل 92 من الدستور حول السياسة العامة للدولة، السياسة العمومية، السياسة القطاعية، مراسيل القوانين، مراسيل القوانين التنظيمية إلى غير ذلك، ويمكنكم العودة في هذا الصدد إلى الفصل 92 من الدستور. سأمر إلى خصائص هام الثاني الذي يمارسه رئيس الحكومة والمتعلق بممارسة السلطة التنظيمية. فهذا الإطار لابد من الإشارة إلى أن ممارسة الوزير الأول سابقا لهذا الخصاص يعود لدستور 1972، وهو ما تم تكريسه من طرف الدستور الحالي دستور 2011. وفقا للفصل 90 من الدستور، فرئيس الحكومة يمارس السلطة التنظيمية، ويمكنه أن يفوض بعض سلطاته في الخطاب إلى الوزراء، أيضا تحمل المقررات التنظيمية الصادرة عن رئيس الحكومة التوقيع بالعطف من لدن الوزراء المكلفين بتنفيذها. لكن السؤال الأساسي، ما المقصود بالسلطة التنظيمية؟ ولا سيما أقصد هنا أساسا السلطة التنظيمية المستقلة. الجواب هنا نجد طياته في الفصل 72 من الدستور الذي نص صراحة على أنه يختص المجال التنظيمي بالمواد التي لا يشملها مجال القانون. لكن وبالتالي ما المقصود بمجال القانون؟ وبالتالي هنا فإذا أردنا أن نحدد المجال التنظيمي، فتحديد المجال التنظيمي رهين بتحديد مجال القانون. مجال القانون بالمغرب محدد بالعديد من الفصول، ولا سيما الفصل 71 من الدستور الذي يؤطر الذي كما يقال هو مجال القانون أو لدومين دالوا مجال القانون، إذا محدد أساسا بالفصل 71 من الدستور المغربي. بالعودة إلى هذا الفصل نجد العديد من الميادين التي يشملها مجال القانون، مثلا الحقوق والحريات الأساسية المنصوص عليها في التصدير، وأيضا نظام الأسرة والحالة المدنية، مبادئ وقواعد المنظومة الصحية، إذن إلى غير ذلك من يمكنكم العودة في هذا الإطار إلى الفصل 71 من الدستور المغربي. إذن المجالات التي لا يشملها مجال القانون
فهي تدخل في المجال التنظيمي، وبالتالي فإذا كان المبتدئ في الدراسة القانونية أو يميز بين ثلاث سلطات فقط، هناك سلطة تشريعية تشرع، وسلطة تنفيذية تنفذ القانون، وسلطة قضائية تفصل وفقا لبنود القانون. ففي الإطار نصل إلى مسألة أساسية، هو أن الحكومة أيضا تشرع ولكن من خلال التشريع الفرعي ما يعرف بالمغرب بالمراسيم لو ريغلمون أو في دول أخرى باللائحة إلى غير ذلك. هذا فيما يخص السلطة التنظيمية التي يمارسها رئيس الحكومة. لكن علاوة على ذلك يمكن للحكومة التدخل أحيانا في مجال القانون، إما مثلا مما يعرف بمراسيم الإذن، وأيضا من خلال مراسيم الدورة. في هذا الإطار ينص فصل 81 من الدستور المغربي على ما يلي: يمكن للحكومة أن تصدر خلال فترة الفاصلة بين الدورات وباتفاق مع اللجان التي يعنيها الأمر في كلا المجلسين مراسيم قوانين يجب عرضها بقصد المصادقة عليها من طرف البرلمان خلال الدورة العادية الأولية. وفي هذا الإطار تم مؤخرا سن مرسوم قانون متعلق بسن الأحكام الخاصة بحالة الطوارئ الصحية، وبالتالي نصل أنه حتى في مجال القانون هناك استدلاءات في هذا الأمر. الوظيفة الثالثة الأساسية التي يمارسها السيد رئيس الحكومة هي التنسيق بين الوزراء من خلال العديد من التقنيات، إما من خلال إحداث اللجان أو من خلال إصدار المناشير إلى غير ذلك، ولكن يبقى المجلس الحكومي هو الوسيلة الأنسب التي من خلالها يمارس رئيس الحكومة سلطته التنسيقية في علاقته مع باقي الوزراء. الاختصاص الآخر الذي عرف تطور هام وهام جدا يتعلق بالتعيين في المناصب السامية. فبالإطار لا بد أن نشير إلى مسألة أساسية، هو أنه قبل دستور الحالي دستور 2011 كان التعيين في المناصب السامية اختصاص أصيل يمارسه جلالة الملك فقط، ويمكنه أن يفوضه إلى وزير أو السابقة إلى غير ذلك. ولكن الآن الوضعية الآن أن التعيين في المناصب السامية يمارسه إلى جانب جلالة الملك يمارسه أيضا رئيس الحكومة. في هذا الإطار يجب التمييز بين مسألتين أساسيتين: المناصب السامية العسكرية التعيين فيها لا زال من خصاص جلالة الملك فقط باعتباره القائد الأعلى للقوات المسلحة الملكية ووفقا لمقتضيات الفصل 53 من الدستور المغربي. هذا فيما يخص التعيين في المناصب السامية العسكرية. ما يهمنا هنا أساسا هو التعيين في المناصب السامية المدنية. هنا نميز بالرجوع إلى الدستور ولا سيما الفصلين 49 و92 من الدستور، نجد أن جلالة الملك يعين مثلا والي المغرب، السفراء، الولاة، العمال، المسؤولين عن الإدارات المتعلقة بالأمن الداخلي، وأيضا مديري المؤسسات والمقاولات العمومية الاستراتيجية. وبالرجوع لفصل 92 من الدستور نجد أيضا أن رئيس الحكومة أصبح أيضا يعين في بعض المناصب السامية، كما هو الشأن بالنسبة لتعيين رئيس الحكومة للكتاب العامين في الوزارات ومدير الإدارات المركزية ورؤساء الجامعات والعمدة ومديري المدارس والمؤسسات العليا، بالإضافة إلى تعيين مديري المؤسسات والمقاولات العمومية غير الاستراتيجية. هنا يطرح التساؤل: ما الفرق ما بين المؤسسات والمقاولات العمومية الاستراتيجية والمؤسسات والمقاولات العمومية غير الاستراتيجية؟ المؤسسات العمومية الاستراتيجية التي يعين فيها جلالة الملك
بظاهر بمقتضى يتداول بالشأنية في المجلس الوزاري والمؤسسات والمقاولات العمومية غير الاستراتيجية التي يعين فيها المسؤول مديرنا فيها بمرسوم من طرفها رئيس الحكومة يتداول بشأنه في المجلس الحكومي. قلت ففي هذا الإطار صدر بتاريخ 17 يوليو 2012 القانون التنظيمي 02/12 الذي ميز ما بين الصنف الأول من المؤسسات وما بين الصنف الثاني من المؤسسات والمقاولات العمومية. إذا الصنف الأول المؤسسات العمومية الاستراتيجية ما على سبيل المثال مثلا الوكالة الوطنية للمحافظة العقارية، المكتب الوطني للكهرباء والماء الصالح للشرب، هذه المؤسسات العمومية الاستراتيجية يتم تعيين مدير فيها بظاهر. هناك مؤسسات عمومية غير استراتيجية والتي فصل أو في القانون التنظيمي 02/12 حيث يتم التعيين فيها بمرسوم، كما هو الشأن مثلا بالنسبة للأكاديمية الجهوية للتعليم أو وكالة التنمية الاجتماعية إلى غير ذلك. إذن الأساسي أو ربما الجديد الذي جاء به دستور 2011 هو أنه أصبح أيضا رئيس الحكومة بإمكانه التعيين في بعض المناصب السامية المدنية. رئيس الحكومة أيضا يمارس العديد من الاختصاصات الأخرى بمقتضى منصوص عليه في العديد من النصوص التشريعية والتنظيمية، مثلا كرئاسة رئيس الحكومة للمجلس الإداري لكافة المؤسسات العمومية الوطنية إلا والجهوية أيضا إلا إذا قضى نص قانوني بخلاف ذلك، كما هو الشأن مثلا بالنسبة للمؤسسات الجامعية أو المؤسسات العمومية الترابية إلى غير ذلك. أيضا رئيس الحكومة هو الذي يمثل الدولة أمام القضاء وفقا لمقتضيات الفصل 515 من قانون المسطرة المدنية إلى غير ذلك من الاختصاصات العديدة الأخرى التي يمارسها رئيس الحكومة بوصفه سلطة إدارية. سأنتقل إلى باقي أعضاء الحكومة، وهنا أذكر مرة أخرى بالمادة الثانية من القانون التنظيمي 65/13 الذي بمقتضاها تتألف الحكومة بالإضافة إلى رئيسها من وزراء إما يتخذون صفة وزراء دولة أو وزراء منتدبين، الأمين العام للحكومة وأيضا كتاب الدولة المشير. سأبدأ بوزير الدولة أو وزراء الدولة. وزير الدولة يحتل مرتبة أسمى من حيث الأسبقية في البروتوكول ومن الناحية السياسية والأدبية. تسمية وزير الدولة مرتبطة بشخص الوزير وليس بالمنصب الذي يمثله أو يشغله، وعادة ما تمنح هذا الشخص لمركزه الشخصي ولنفوذه السياسي، إما مثلا لأنه سبق وأن كان رئيس حكومة سابقة أو لكونه زعيم أو قيادي بحزب معين أو لأنه سبق وأن كان أحد مستشاري جلالة الملك أو نظرا لطول بقائه في وزارة معينة. سبب أساسية أخرى أريد أن أشير إليها هو أن منصب وزير الدولة غير مرتبط بوزارة معينة، فقد تسند له وزارة كما قد لا تسند له أي وزارة، فيكون وزير دولة بدون حقيقة. هذا فيما يخص وزراء الدولة. الوزراء أو الوزير يحاد إليه بالإشراف على تسيير إحدى الوزارات، وهو المسؤول عن تنفيذ سياسة الحكومة في القطاع الذي يشرف عليه. طبعا الحال هناك خصاصات سياسية، وكما يهم الأساس هو خصاصات الوزير بوصفه سلطة إدارية. هناك عدد من الخصائص في هذا الإطار، أولها هو ممارسته للسلطة الرئاسية تجاه باقي الموظفين إذن بكافة تجلياتها بدءا من التعيين، ولو أن هذه القاعدة تعرف استثناء فيما يخص التعيين في المناصب السامية، وحتى في المناصب السامية التي يتم التعيين فيها بمقتضى ظاهري أو مرسوم فإن يبقى الوزير سلطة اقتراح هذا سلطة الاقتراح. أيضا ممارسة السلطة الرئاسية يعني سلطة إعطاء التعليمات، سلطة التوجيه، إعطاء التعليمات لكافة العاملين في الوزارة التي يشرف
عليها. أيضا فالوزير كما قلت هو الذي ينفذ السياسة الحكومية في القطاع المكلف به، وأيضا الوزراء أو الوزير يوقع بالعطف على المراسيم التنظيمية الصادرة عن رئيس الحكومة عندما يكون مكلفا بتنفيذها، خصائص عديدة يمارسها الوزراء بطبيعة الحال في علاقتهم مع القطاع الذي يشرف عليه. هناك أيضا الوزراء المنتدب. الوزير المنتدب عضو، يعتبر عضو في الحكومة، ويكون تابعا إما لرئيس منتدب لدى رئيس الحكومة أو منتدب لدى أحد الوزراء، يكون مكلفا بالإشراف على قطاع لا يرقى إلى مرتبة وزارة، وهو يأتي من الناحية البروتوكولية في درجة أقل من الوزير أو في درجة ما بين الوزير وكاتب الدولة في حالة وجود كتاب للدولة. طبعا الحال يتلقى الوزراء المنتدبون تفويضات في الإمضاء أو في الخصاص، ويمتد أثر هذا التفويض أحيانا إلى التوقيع بالعطف عن القرارات التنظيمية الصادرة عن رئيس الحكومة. سأنتقل مباشرة إلى الأمين العام للحكومة الذي يعتبر وزيرا. إذن الأمين العام للحكومة أحدثت بالمغرب بمقتضى ظاهر 10 ديسمبر 1955، ينظمها حاليا مرسوم 19 ماي 2010، ويرأسها أمين عام للحكومة منحت له درجة وزير، حيث يعتبر عضوا بالحكومة. وقد درج العرف على أن يتولى هذا المنصب أشخاص مشهود لهم بالكفاءة في المجال القانوني والاستقلال تجاه الأحزاب السياسية، وفي هذا الإطار نستحضر العديد من فقهاء القانون ومن رجال الدولة الذين تقلدوا هذا المنصب، بدءا من المرحوم بوحليني أو الأستاذ بن خلف أو الأستاذ دريس الضحاك أو الأستاذ ربيع، وصولا إلى الأستاذ الحجوي الذي يعتبر حاليا هو الأمين العام للحكومة. يمارس الأمين العام للحكومة عدة اختصاصات، أهمها الإشراف على تنظيم المجلس الحكومي. أيضا فالأمين العام للحكومة يعتبر المستشار القانوني للحكومة، وبالتالي هنا تبرز أهمية المديرية العامة للتشريع، هذه المديرية التابعة لرئاسة الأمين العام للحكومة والتي يعهد إليها بصياغة القوانين. أيضا الأمين العام أو الأمين العام للحكومة تشرف على إصدار الجريدة الرسمية، حيث هناك مديرية المطبعة الوطنية التابعة لتقوم بإصدار الجريدة الرسمية بكافة نشراتها، ويعد الأمير يعد أيضا يعني الأمين العام للحكومة علاوة على ذلك بالسهر على تطبيق النصوص التشريعية والتنظيمية المتعلقة بالجمعيات، كذلك منح التراخيص لمزاولة بعض المهن المنظمة، وفي هذا الإطار يعمل بجانب الأمين العام للحكومة خصوصا الكاتب العام وأيضا المفتش العام، ولكن الكاتب العام يشرف على 5 مديريات أساسية، وهي المديرية العامة للتشريع والدراسات القانونية، مديرية المطبعة الرسمية، مديرية الجمعيات، مديرية المهن المنظمة والهيئات المهنية، وأيضا مديرية الشؤون الإدارية والمالية. سأختم بكتاب الدولة. كتاب الدولة الذين يعتبرون لهم أيضا كما قلت يعتبرون أعضاء في الحكومة، ولكن الحكومة الحالية لا يوجد فيها كتاب للدولة، يعتبر يعين كتاب الدولة لدى رئيس الحكومة أو لدى الوزراء، وهم لذلك يأتون في مرتبة تالية للوزراء ويمارسون مهامهم تحت سلطتهم.
أريد فقط أن أشير بسلسة أساسية وفرق أساسي وجوهري ما بين كتاب الدولة والكتاب العامون للوزارة. فكتاب الدولة كما أشرت إلى ذلك يعتبرون أعضاء في الحكومة، هذا على عكس الكتاب العامون للوزارات التي لا يعتبرون موظفي، بل الكاتب العام في الوزارة فهو يعتبر الإداري الأول طبعا بعد الوزير، حيث يمثله إلى غير ذلك من الخصاصات، وهو ما يجرنا إلى الحديث عن إدارة التركيز التي ستكون محور المحاضرة المقبلة بحول الله، مع التركيز على الأدوار الهامة للمصالح اللامركزة، وخصوصا أيضا لرجال السلطة الذين يقومون بدور أساسي في التنسيق ما بين الإدارات اللامركزة، وهو الدور الذي تقوى مؤخرا بإصدار مرسوم 26 ديسمبر 2018 بمثابة ميثاق التركيز الإداري. شكرا على حسن انتباهكم، والسلام عليكم ورحمة الله. باش نحميو نفوسنا والناس القراب لينا من الإصابة بفيروس كورونا المستجد، لازم علينا نتبعو قواعد النظافة المعتادة، واللي على رأسها غسيل اليدين اللي كيبقى جد مهم باش نقيو نفوسنا وما نساهموش في انتشار الفيروس. وقتاش خاصنا نغسلو يدينا؟ خاصنا نغسلو يدينا في كل وقت، ملي ندخلو من الزنقة، قبل الأكل أو من بعده، ملي نلمسو الأسطح أو الأشياء المحيطة بنا، ملي نخرجو من المرحاض، ملي نعطسو أو نكحو في منديل. المهم والأساسي هو نغسلو يدينا باستمرار ومزيان بالماء والصابون المدة ما كتقلش على 40 ثانية. أشنو هي الطريقة الصحيحة لغسيل يدينا؟ باش تكون عملية الغسيل فعالة، من الضروري نوضعو كمية كافية من الصابون على اليد، نحكو مزيان كف اليدين بيناتهم بجوج، نحكو كذلك ظهر اليدين وبين الأصابع، نحكو ظهر الأصابع بكف اليدين وما نساوش الإبهام، ونحكو كذلك أطراف الأصابع والضفار مع كف اليدين، وحتى معصم اليدين نحكوهم بالصابون، وملي نشلو يدينا نشفوها مزيان. وإلا ما كناش في المنزل وما لقيناش الماء والصابون، راه حتى المحلول الكحولي فعال ويمكن يظهر لينا يدينا، نستعملو بنفس الطريقة ولنفس المدة. واللي لازم نأكدو عليه أن وضع القفازات ما تعودش غسيل اليدين، حيث الفيروس كيعيش في الليقات 10 أيام في حين الفيروس ما كيتعداش 10 دقائق على الجلد، وبالتالي استعمال القفازات كيساهم في الانتشار ديال الفيروس. غسيل اليدين خطوة مهمة للوقاية من الفيروس، خاصنا نلتزموا بها باش نساهموا في الحد من انتشار مرض كوفيد 19. حاموشين ضد حاموشينينو، إمحضارن ذي المتدربين ذي الطلبة وعاود ذي ماثين ذي الوالدين إتخيص تعاون مذي وسبدين كورونا ثلاثا غلافت باللي قد سبدن في غوري زي وسن 2-16 مارس 2020 ومن يدي مار المؤسساتنا التربية ذي التكوين ذي التعزوتنا البحث العلمي ذي العمومي يعني الخصوصية وعاود المدارس ذي البعثات الأجنبية وعاود ذي المراكزنا اللغة ذي الدعم التربوي إتخيص تسنن باللي يسبدية ماشي العطلة استثنائية. ومشي ذا سيزواري العطلة ناربيع سمانا يتخصة قيمم ذي ثذرين وم وتطفام ثي غورين وم زي رقوج أذعوذ غذو ميني غي تخصة قيمم ذي ثذرين وم وتبعد مي السرام ذوموني وعوذ بعد مي وخجض أكي والسوراني غي وذاني مغان ذي وذاني هرشن وكني وخشية صفم وضيع مبور وقت قوه جنبوذي العطلة وحتى الأنشطة الترفيه ذا رياضي خسنت جمارون بعد الوقت ما رخصة تستغل محومة غام في غورين ومزير أقواج زي المنصة الإلكترونية تلميد تسنغ زي القناة التلفزيون الثقافية زي سنتين وسنر 2-16 مارس 2020 ويجدوا مثوفارة تصن الموارد الرقمية ضد دروس توصوان ذا التمارين التفاعلية يحاموشين ذا تحاموشينين ويخصة تسنن باللي مانا ينقيد خوم حومكني ونحظى ونحظى ما ريوذان ومن يقرا ذي عذاوة شذي قيمير بدا وخص نقضى مرن قفوس ذكفوس وانشاش مرة يثنغ خاصة الأطر التربوية ذا الإدارية وعاوذ الوالدين نغض ويتجنغ حمى الدور مغاثورين وما إذغيا. عملية التعليم عن بعد والتي أعلنت عنها وزارة التربية الوطنية والتكوين المهني والتعليم العالي والبحث العلمي تبث قناة الرياضية HD سلسلة من الدروس والمحاضرات المصورة التي تهم مختلف مستويات التعليم العالي الجامعي كل مساء الساعة 6 مع إعادة البث في اليوم الموالي على الساعة 9 صباحا والثالثة زوالا. يمكنكم متابعة سلسلة الدروس المصورة من خلال التردد التالي
أو على تطبيق البث المباشر SNRT Live مع إمكانية استرجاع 6 ساعات من البث Time Shifting أو من خلال الولوج إلى موقع الشركة الوطنية للإذاعة والتلفزة www.snrt.ma. نتابعوا معكم تقديم الشرح للإجراءات اللي خداتها لجنة الإقادة الاقتصادية متكونة من جميع القطاعات المعنية واللي كترأسها وزارة الاقتصاد والمالية باش تقلل من الأثر الاقتصادي السلبي جراء جائحة فيروس كورونا. واليوم غادي نشوفوا التدابير الأولى اللي كتخص الأجراء المتضررين من هذه الجائحة. أول حاجة تم تخصيص تعويض استثنائي للأجراء اللي مسجلين في الصندوق الوطني للضمان الاجتماعي CNSS قبل من فاتح فبراير 2020 واللي توقفوا على العمل بشكل كلي أو جزئي بسبب هذه الجائحة. قيمة التعويضات غادي تكون 1000 درهم بالنسبة لشهر مارس و2000 درهم بالنسبة لشهر أبريل ومايو ويونيو 2020 وغادي تم صرفها من الصندوق الخاص بتدبير جائحة فيروس كورونا. وغادي تصرفوا هذه التعويضات من طرف صندوق الضمان الاجتماعي يا إما عن طريق تحويلهم للحساب البنكي ديال الشخص المعني أو عن طريق البريد في العنوان الشخصي. وبالإضافة لهذا الشيء غادي يبقى الأجير السافد من التأمين الصحي الإجباري ومن التعويضات العائلية. وباش يستافدوا الناس المعنيين من هذا التعويض يكفي فقط ان المشغل ديالهم يتكلف باجراءات اللي وضعها صندوق الضمان الاجتماعي في الموقع ديالو covid19.cnss.ma ويقوم بتحديد لائحه المستخدمين اللي توقفوا على العمل بسبب هذه الجائحه. ونشيروا هنا باللي هذا التعويض الاستثنائي تيحل مكان التعويض عن فقدان الشغل اللي منصوص عليه في نظام الضمان الاجتماعي. اما بالنسبه للاجراء اللي عندهم طريطات كتسالهم البنكه فيمكن ليهم يطلبوا تاجيل الاداء لمده 3 شهور قابله للتجديد. وباش تستافدوا من هذا التاجيل لابد من وضع طلب خطي عند البنكة أو المؤسسة المقرضة ومن بعد ما كتسالي هاد 3 شهور الأولى يمكن لكم تمدوها 3 شهور أخرى مرة واحدة. والطلب ديال تجديد تأجيل الأداء خاصو يكون هاد المرة مرفوق بطلب آخر كيشرح فيه الشخص الوضعية المالية ديالو. وباش تعرفوا أكثر التدابير المتخذة لتخفيف الضرر الاقتصادي والاجتماعي اللي سببوا فيروس كورونا على بلادنا تبعوا باقي هاد الفيديوهات اللي غادي تلقاوهم في الموقع www.finance.gov.ma/covid19. اليوم ممكن جميع نتجاوزوا هاد المحنة إلى تعاوننا وتبعنا إجراءات السلامة اللي كتصدر من الجهات الرسمية. باش نحافظوا على صحة المواطنين ونضمنوا عدم انتشار فيروس كورونا المسبب بمرض كوفيد-19 علقت المملكة حالة الطوارئ الصحية ابتداء من يوم الجمعة 20 مارس مع السادة العشية واللي كتلزم منا ما نخرجوش من الدار إلا إذا كانت عندنا رخصة تنقل استثنائية اللي كتسلمها في دارك كيجيبها لك عن السلطة اللي عندك أو اللي كتحصل عليها من موقع covid19.interieur.gov.ma. هاد الرخصة بمثابة سرح بالشرف كتمكنك تخرج من المنزل على قبل الخدمة أو على قبل باش تشري السلعة اللي خاصك المعيشة اليومية على قبل العلاج أو باش تشري الدواء أو لا على قبل غاية جد مليحة. يكفي فقط دير علامة على الخانة اللي كتوضح أسباب تنقل خارج الدار تتسني فيها وكيسني فيها عن السلطة التابعة لمكان السكن ديالك وكتبقى صالحة من الوقت اللي تسلمتيها فيه حتى تسالي حالة الطوارئ الصحية. هاد الرخصة كياخذوها الأشخاص الراشدين اللي ممكن يلتزموا بتنقل الأطفال الموضوعين تحت مسؤوليتهم. وباش تسهل الأمور بالنسبة اللي خدامين في الشركات والإدارات المشغلين ديالهم كيعطيوهم وثيقة تبين حيثية التنقل على قبل الخدمة وهاد الوثيقة كافية لجميع التنقلات ديالهم اللي متعلقة بالعمل. حالة الطوارئ الصحية ما كتعنيش بتاتا وقف عجلة الاقتصاد بل الغاية منها تقييد حركة الناس قدر المستطاع وحصار الفيروس. ونذكركم باللي كل المرافق اللي كتسهر على التموين بالأغذية والأدوية والخدمات الضرورية للمعيشة راه متوفرة وبشكل طبيعي. نجاح محاصرة الفيروس ما يمكن يكون إلا إلى جندنا كامل ضده والتزمنا بقواعد السلامة اللي كتصدر من الجهات الرسمية. أعزائي الطلبة عزيزاتي الطالبات أهلا وسهلا بكم مرة أخرى في هذه المحاضرة التي سوف نتناول فيها موضوعا هاما ويتعلق الأمر بالفاعلين الدوليين. طبعا عندما نتحدث عن الفاعل الدولي فنحن نتحدث عن المعني أو المخاطب بقواعد القانون الدولي ونتحدث عن فاعل له وزنه وله كذلك دوره وله حضوره في الساحة الدولية. حقيقة أن الدول
ظلت لمدة هي الفاعل الوحيد أو الفاعل المركزي والرئيسي في العلاقات الدولية، خصوصا في فترات مبكرة من القرن الماضي وما قبلها. طبعا كانت الدول هي الفاعل الوحيد، وطبعا نتيجة لتطور العلاقات الدولية وتطور كذلك يعني الانشغالات والمجالات، مجالات التنسيق والتعاون بين الدول، ظهرت كذلك أو ظهر فاعلون جدد انسجاما مع هذه المتغيرات الدولية، بما جعل القانون الدولي لا يستأثر بمخاطبة الدول لوحدها، وإنما كذلك يخاطب فاعلين آخرين. وحتى مفهوم القانون الدولي سوف يتأثر بهذه المتغيرات، بحيث أنه في البداية كنا نعرفه انطلاقا من كونه هو الذي يحدد أو يؤطر العلاقة بين الدول، لكن فيما بعد وتحت وطأة هذه المتغيرات أصبحنا نتحدث عن أن القانون الدولي هو يؤطر وينظم العلاقات بين الفاعلين الدوليين. لكن رغم ظهور مجموعة من الفاعلين، نتحدث طبعا عن المنظمات الدولية بصورة أساسية، ونتحدث كذلك عن الفرد الذي أضحى يستأثر باهتمام كبير من لدن القانون الدولي، طبعا الدولة لا زالت هي الفاعل المركزي والفاعل الأساسي في العلاقات الدولية. وطبعا الدولة عندما نتحدث عن تعريفها، عرفها الوان بأنها صورة من صور التجمع ذات سمات خاصة، خصوصا بما يتعلق بارتباطاتها الإقليمية وباستعمالها للقوة، على اعتبار أن الدولة، عندما نتحدث عن الدولة نحن نتحدث طبعا عن حضور مجموعة من العناصر، أي أنه لا يمكننا أن نتحدث عن دولة في غياب عناصر أساسية. فهذه العناصر عناصر أولا مادية ثم عناصر قانونية. ففيما يتعلق بالعناصر المادية، العناصر المادية يمكننا أن نطرح مجموعة من هذه العناصر وهي ثلاثة في الحقيقة. أولا السكان، أي الأمر يتعلق بالأفراد الذين يعيشون داخل إقليم جغرافي يخضع للدولة، طبعا تربط بينهم طبعا روابط عدة، روابط ثقافية اجتماعية ثقافية، ولكن أيضا تربطهم كذلك رابطة المواطنة المجسدة في الجنسية التي طبعا تربط الفرد بالدولة. وعندما نتحدث عن السكان فالأمر لا يتعلق بوحدة سكانية متماثلة، نحن نتحدث في عالم اليوم عن مجتمعات طبعا بلغات مختلفة، بثقافات مختلفة، بأديان مختلفة، وهذه طبيعة الإنسانية. وكثيرة من الدول طبعا التي دبرت هذه الاختلافات العرقية والثقافية والاجتماعية بصورة بناءة وجعلت منها عنصر قوة. فلذلك عندما نتحدث عن السكان فقد يتحدثون بلغات مختلفة، قد يكونون من عرقيات مختلفة، وأيضا حتى نسبة عدد السكان يعني لا تؤثر في الوضع القانوني للدولة. نفس الشيء كذلك عندما نتحدث عن هذا العنصر كذلك على مستوى اللغة أو على مستوى الاختلافات المذهبية وغيرها، فهي لا تؤثر في الوضع القانوني للدولة. ولكن طبعا عندما نتحدث عن المكون البشري فهو مكون أساسي من مكونات أخرى تدعم حضور الدولة وقوتها وتماسكها، على اعتبار أن الدولة التي طبعا تملك أو لها
نسبة عالية من السكان بكفاءات عالية مدربة تلقت تعليما هاما، فطبعا هي تشكل عنصرا أساسيا على اعتبار أنه العنصر البشري هو عنصر مهم جدا في تأكيد قوة وحضور الدولة على المستوى الخارجي. الجانب الثاني أو العنصر الثاني ضمن العناصر المادية هناك الإقليم، ونقصد بالإقليم وذلك المجال الجغرافي الذي يحتضن طبعا هؤلاء السكان أو هذه هؤلاء الأفراد طبعا. وعندما نتحدث عن المجال الجغرافي فنقصد به المجال البري والبحري وكذلك الجوي، وقد يكون كذلك هذا المجال يعني متصلا وقد يكون يعني مجزأا أو يعني يتكون مثلا من جزر أو حتى متباعدا في بعض الأحيان. وما يهمنا هنا هو أنه كذلك هذه الاختلافات لا تؤثر في الوضع القانوني للدولة. لكن طبعا عندما نتحدث عن المجال الجغرافي هو أيضا له أهميته على مستوى حضور وقوة الدولة، وعندما يتعلق الأمر مثلا بإقليم غني بثروات معدنية أو بواجهات بحرية أو بإمكانيات نفطية أو بإمكانيات غابوية، فطبعا يعني الموقع الاستراتيجي وكذلك الإمكانيات المتوفرة للدول في هذا الشأن لها أهميتها على مستوى حضور الدولة. ثالثا ضمن هذه العناصر المادية هناك السلطة السياسية، ونقصد بها نظام الحكم الذي تعتمده الدولة. فطبعا هذه السلطة السياسية هي تختلف باختلاف النظم السياسية بين نظم ليبرالية اشتراكية، نظم ديكتاتورية، نظم ديمقراطية إلى غير ذلك من الاختلافات، والتي لا تؤثر بدورها على طبعا على قانونية الدولة أو على كذلك الجوانب القانونية أو الوضع القانوني للدول. لكن كذلك عندما نتحدث عن الجانب الديمقراطي أو النظام السياسي، كلما كان ديمقراطيا كلما طبعا حظي باحترام دولي وحظي كذلك باهتمام دولي، على اعتبار أن النظم الديمقراطية يعني نجدها متقدمة على مستوى مؤشرات الديمقراطية ومؤشرات التنمية ضمن التقارير التي تصدرها كثير من المنظمات أو حتى بعض الدول. فطبعا عندما نتحدث عن العناصر الأخرى طبعا إلى جانب العناصر المادية هناك عناصر قانونية، ومن ضمن هذه العناصر القانونية هناك السيادة، ويقصد بالسيادة تلك السلطة التي تملكها الدولة والتي لا تحدها أي سلطة أو قوة أخرى خارجية سواء على مستوى مواجهة الساكنة أو إقليم الدولة. فطبعا عندما نتحدث عن السيادة فطبعا هذا شرط أساسي، لأن السيادة هي التي تمنح للدول يعني استقلال أو اتخاذ قراراتها بصورة مستقلة، وتجعلها طبعا ذات يعني حرية في اتخاذ هذه القرارات وهذه السلوكات الدولية. هناك كذلك يعني أمر آخر أو يعني دائما في إطار الشروط القانونية هناك كذلك عنصر آخر، ويتعلق الأمر بالاعتراف الدولي. طبعا الاعتراف الدولي هو يحيل إلى إقرار بوجود فاعل دولي جديد، وهناك من يعتبره بمثابة تأشيرة لولوج الدولة إلى العلاقات الدولية أو إلى النظام الدولي لكي تكون قادرة على الاستئثار بحقوقها وكذلك احترام واجباتها أو تحمل واجباتها. طبعا هنا نجد بأن يعني يعني عندما نتحدث عن الاعتراف هناك من يعتبر بأن الاعتراف هو فقط مقرر، أي فقط هو يقرر بوجود دولة هي سابقة على الاعتراف،
لكن هناك من يعتبر، هناك رأي فقهي يعتبر بأن الاعتراف هو منشي، أي أن بدونه لا يمكن للدولة أن تصبح فاعلا دوليا مخاطبا بقواعد القانون الدولي. بعد طبعا هذه النبذة أو هذه المعطيات حول الدولة كفاعل دولي، والتي طبعا كما قلت تستأثر الدولة عموما بمكانة وازنة ومركزية في العلاقات الدولية، أنتقل بكم إلى المنظمات الدولية. طبعا المنظمات الدولية ستعرف تطورات كبيرة، خصوصا بعد الطفرة النوعية التي أحدثها بروز عصبة الأمم وبعدها الأمم المتحدة في 1945 بالنسبة للأمم المتحدة و 1919 بالنسبة لعصبة الأمم. حقيقة أن المنظمات هي إطار دائم يحدث أو يتم إحداثه بموجب اتفاق بين مجموعة من الدول على سبيل تحقيق هدف أو مجموعة من الأهداف، تعكس التعاون والتنسيق في مجالات مشتركة انسجاما مع مقتضيات القانون الدولي. وطبعا هذه المنظمات هي تتمتع بسلطة مستقلة عن أعضائها. هذه المنظمات كما قلت لكم هي برزت في خضم المتغيرات والتحولات التي سيشهدها العالم منذ بداية القرن العشرين. وطبعا هذه المنظمات ستعرف دينامية مهمة جدا، وخصوصا عندما أصبحنا أمام منظمات من يعني تهتم بمجالات مختلفة، بمجال حقوق الإنسان، بمجال البيئة، بمجال يعني الصناعة، بمجال حقوق الإنسان، بمجال السياحة، إلى غير ذلك من المجالات. وطبعا يعني هذا التطور حقيقة سيجعل عالم اليوم عالما يعني لعبت فيه المنظمات الدولية دورا كبيرا على مستوى تحقيق السلم والأمن الدوليين، على مستوى تعزيز هذا التنسيق والتعاون بين الدول. ولذلك نجد اليوم عددا كبيرا من المنظمات، يعني بحيث نكون أمام منظمات طبعا عامة، أي أنها كما هو الشأن بالنسبة للأمم المتحدة، أي تهتم بقضايا مختلفة من البيئة إلى حقوق الإنسان إلى الصناعة إلى التعاون الثقافي إلى غير ذلك. وهناك منظمات متخصصة كما هو الشأن مثلا بمنظمة حلف شمال الأطلسي التي هي تشتغل على مجالات عسكرية بالأساس واستراتيجية. وطبعا كذلك هناك تصنيفات أخرى يمكننا أن نصنف فيها المنظمات الدولية الحكومية والمنظمات الدولية غير الحكومية. فالمنظمات الدولية الحكومية هي تلك المنظمات التي تستأثر التمثيلية فيها للحكومات للدول بصورة رسمية. أما المنظمات غير الحكومية فهي العضوية فيها مفتوحة فقط أمام الأفراد والهيئات الخاصة. وأيضا يمكننا أن نصنف المنظمات إلى منظمات عالمية ومنظمات إقليمية. المنظمات العالمية كما هو الشأن مثلا بالنسبة للأمم المتحدة أو عصبة الأمم أو مثلا منظمات التجارة العالمية، لكن منظمات إقليمية نتحدث عن الاتحاد الأوروبي، نتحدث عن اتحاد المغرب العربي، نتحدث عن جامعة الدول العربية، أي أنها منظمات تشتغل داخل إقليم معين أو أن العضوية فيها مفتوحة أمام دول بعينها، ودون أن تكون هذه العضوية مفتوحة أمام جميع دول العالم. طبعا هذه المنظمات رغم الإشكالات التي طرحت منذ ظهور الأمم المتحدة، لكن هناك إقرار بأنها يعني تتوفر أو تتمتع بالشخصية القانونية، لكن هذه الشخصية بطبيعة الحال تبقى أقل أهمية وأقل مرتبة مقارنة مع الفاعل المركزي والفاعل الرئيسي الذي هو الدولة. طبعا النتائج المترتبة عن منح المنظمات الشخصية القانونية هي طبعا يكون لها استقلال على مستوى تدبير شؤونها المالية والإدارية، وكذلك أهليتها للتقاضي
في مواجهة الدول أو منظمات أخرى، وكذلك الحق في إبرام الاتفاقيات، ثم كذلك الاستفادة من الحصانات الدبلوماسية بالنسبة لممثليها وأموالها وموظفيها إلى غير ذلك. طبعا المنظمات الدولية تتوفر على ممثل أو تتوفر على ميثاق. أولا هذا الميثاق هو الذي يؤطر نشاطاتها ويحدد مهامها وكيفية اشتغالها مع محيطها، وعلى مقر أو عدة مقرات تحتضن كذلك موظفيها وأنشطتها، كما يشرف ويسير هذه المنظمة أو هذه المنظمات أمين عام، لكل منظمة أمين عام طبعا يسهر على تدبير شؤونها الإدارية والمالية تبعا للميثاق الذي يحدد هذه الأمور. أخيرا الفرد، طبعا عندما نتحدث عن الفرد ينبغي أن نشير إلى أنه هناك مجموعة من الاتجاهات التي حقيقة لم يكن لها موقف متناغم ومتطابق بصدد وضعية الفرد في القانون الدولي. فهناك الاتجاه الكلاسيكي الذي طبعا يعتبر الدولة هي المخاطب الرئيسي بمقتضيات القانون. فهذا الاتجاه الكلاسيكي طبعا هو يرى في الدولة هي الفاعل والمخاطب الأساسي بمقتضيات القانون الدولي، ولا يستحضر طبعا مكانة للفرد في هذا السياق. وهناك اتجاه موضوعي طبعا يعتبر بأنه المخاطب الأساسي بالقانون الدولي هو الفرد الذي يتوفر على الإرادة، يعني هذا اتجاه ربما يبالغ في أن المخاطب الأساسي بالقانون هو الفرد. لكن المدرسة الحديثة أو الاتجاه الحديث فطبعا ترى هذه المدرسة أن الفرد معني بقواعد القانون الدولي، طبعا هذا الأخير ولو في حدود يعني ثانوية لكونه المستفيد النهائي من مقتضيات القانون الدولي. أن الفرد ظل لعقود ولسنين غير معني بقواعد القانون الدولي، وظل معنيا فقط بقواعد القانون الداخلي. ولكن طبعا تحت ضغط مجموعة من المتغيرات والتطورات والتحولات التي جاءت إلى العالم، طبعا يمكننا أن نشير هنا إلى النزاعات المسلحة التي تحدثنا عنها، وخصوصا إبان الحرب العالمية الأولى والحرب العالمية الثانية وغير ذلك من المنازعات التي خلفت يعني مجموعة من الكوارث الإنسانية، وكذلك تعرض الإنسان إلى مجموعة من التعسفات والخروقات من قبل بعض النظم الشمولية المستبدة على امتداد عدة سنوات. كل هذه العوامل يعني جعلت أو سمحت ودعمت تنامي حضور الفرد ضمن قواعد أو اهتمام قواعد القانون الدولي. وأيضا يمكننا أن نستحضر هنا كذلك الأدوار القضائية التي لعبتها الثورات الإنسانية كالثورة الفرنسية والثورة الأمريكية وغيرها من الثورات، ثم كذلك الإسهامات الفكرية التي ركمها عدد كبير من الفلاسفة والمؤرخين والباحثين على مستوى التنظير في مجال حقوق الإنسان. ويمكنني هنا أن أقف عند مجموعة من المعطيات. أولا بالنسبة للفرد فهو معني بقواعد القانون الدولي لحقوق الإنسان. فحقيقة أن السيادة بمفهومها التقليدي حالت دون اهتمام القانون الدولي لحقوق الإنسان لسنوات أو لعقود، لكن طبعا كما قلت التطورات التي لحقت بالعالم وتنامي نشاط المنظمات والهيئات التي تشتغل على مجال حقوق الإنسان إلى جانب العوامل التي أشرت إليها سابقا، كلها طبعا دعمت حضور حماية الفرد وتعزيز حقوق الإنسان ضمن القواعد القانونية الدولية وكذلك ضمن التشريعات الداخلية من خلال الدساتير ومختلف التشريعات الأخرى. وحتى ميثاق الأمم المتحدة
طبعا منذ 1945 نجده يهتم بصورة أساسية بحقوق الإنسان، حتى أن حماية حقوق الإنسان كما سبق الإشارة إلى ذلك هي ظلت ضمن إحدى أهم الأهداف التي يسعى إليها أو تسعى إليه الأمم المتحدة. وإلى جانب ذلك طبعا لا ننسى كذلك الحجم الكبير من يعني الاتفاقيات والمعاهدات الدولية التي تمت مراكمتها على مستوى حماية حقوق الإنسان. وأيضا لا ننسى بأن حقوق الإنسان اليوم هي تحظى بحماية كبيرة سواء على المستوى الوطني من خلال دور التشريعات الداخلية والقضاء وكذلك بعض المؤسسات التي تعنى بحقوق الإنسان، وكذلك على المستوى الدولي خصوصا من خلال بعض المؤسسات الدولية كالأمم المتحدة وأيضا حتى على المستوى الإقليمي. أيضا نستحضر مكانة الفرد في القانون الدولي من خلال يعني أو وضعية الفرد من خلال قواعد القانون الدولي الإنساني. فالقانون الدولي الإنساني أو ما يسمى بقانون النزاعات أو قانون الحرب هو جاء لحماية الأشخاص وممتلكاتهم خلال فترات النزاعات المسلحة، وجاء كذلك للحد من استخدام القوة العسكرية في العلاقات الدولية، وكذلك جاء للتقليل من حدة المخاطر التي يعني تخلفها الهروب والوجع العسكري بالنسبة للأفراد والمنشآت والفضاءات. وطبعا هذا القانون الدولي الإنساني هو لا يمنع الهروب ولكن هو يسمح بالموازنة بين الضرورة العسكرية من جهة وبين الجوانب الإنسانية أو استحضار الجوانب الإنسانية بصورة طبعا تسمح باحترام حقوق الإنسان وتسمح بالتقليل من الخسائر في صفوف الأفراد والمنشآت وغير ذلك. وطبعا يعني حاليا لا يمكننا أن ننفي المكانة التي يتمتع بها الفرد بموجب هذه الاعتبارات التي تحدثنا عنها، لا يمكننا أن ننفي مكانة الفرد في القانون الدولي. فالفرد أصبح له حضور موازي وإن كان هذا الحضور طبعا أقل بكثير من وضعية الدولة كما قلت. فالأحكام القانونية المرتبطة بالفرد تتناول حمايته من بطش المجتمع والدولة وكذلك حماية المجتمع من بعض سلوكاته المشينة كما هو الشأن بالنسبة لتجارة المخدرات أو الجرائم ضد الإنسانية أو الجرائم ضد السلم أو الجرائم ضد البيئة. شكرا لكم وإلى اللقاء.